ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلىرىم، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر. يەكشەنبەڭلار خەيرلىك ۋە بەرىكەتلىك بولسۇن. ئۇيغۇر ئاكادېمىيەسى ئاكادېمىيە سۆھبىتىگە خوش كەلدىڭلار. بۈگۈن ئاكادېمىيە سۆھبىتى يەنە بىر ئالاھىدە سۆھبەت بىلەن ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئالدى بىلەن بۈگۈنكى قىممەتلىك مېھمانلىرىمنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتەي. مەن تونۇشتۇرۇشۇمنى خانىملاردىن ۋە ئەڭ ئۇزاقتىكى مېھماندىن باشلاي دەپ ئويلىدىم. گۈلنارە ئەزىز، ھارۋارد ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، ئامېرىكا ئۇيغۇر ئاكادېمىيە دائىمىي ھەيئەت ئەزاسى. خوش كەلدىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم. رەھمەت. دوتسېنت راھىلە قەشقىرى، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، قۇتادغۇ بىلىك ئىنستىتۇتىنىڭ دائىمىي ھەيئەت ئەزاسى. خوش كەلدىڭىز، راھىلە خانىم. ئاۋازنى رەھمەت. دوكتور ئابلەت سەمەت، قۇتادغۇ بىلىك ئىنستىتۇتى مۇدىرى، ئۇيغۇرشۇناس، مۇستەقىل تەتقىقاتچى. خوش كەلدىڭىز. رەھمەت، خوش بولدۇم. ۋە ھەممىمىزگە تونۇش، ئۇيغۇر فولكلورى ئۈستىدىكى تەتقىقاتلىرى بىلەن تونۇلغان پروفېسسور ئالىمجان ئىنايەت، ئەگە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، ئۇيغۇر ئاكادېمىيەسى رەئىسى. خوش كەلدىڭىز، مالىم. خوش بولدۇق، كۆپ رەھمەت. ھەممىڭلار خوش كەلدىڭلار. قىممەتلىك ۋاقتىڭلارنى بۇ پروگراممىغا ئايرىغانلىقىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئالدى بىلەن ئېكران ئالدىدىكى قىممەتلىك يۇرتداشلىرىمغا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ بۇ پائالىيىتى ھەققىدە قىسقىچە مەلۇمات بېرىشنى لايىق كۆردۈم. بۈگۈنكى سۆھبەت تېمىمىز بەشىنچى نۆۋەتلىك ئۇيغۇر مۇتەپەككۇرلىرىنى خاتىرىلەش مۇھاكىمە يىغىنى. ئۇنداق بولسا قالغان تۆتى قاچان، قايسى مەزمۇنلاردا ئېلىپ بېرىلدى دېگەن سوئال تۇغۇلىدۇ. ھەممىمىزگە مەلۇم، ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلغاندىن تارتىپ بۈگۈنگىچە بولغان 12 يىللىق مۇساپىسىدە ئۇيغۇر مەدەنىيىتىنى قوغداش، ساقلاپ قېلىش، تەتقىق قىلىش، خەلقىمىزگە بىلدۈرۈش، ياشلارنى تەربىيەلەش جەھەتتە نۇرغۇن خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىدۇ. بۇ خىزمەتلەر، ئەلۋەتتە، خەلقىمىزنىڭ ۋە زىيالىيلىرىمىزنىڭ قىزغىن ئاۋاز قوشۇشى، ئورتاق تىرىشىشى، ياردەم بېرىشى، ئاكادېمىيە ھەيئەتلىرىنىڭ نۇرغۇن تىرىشچانلىقلىرى ۋە پىداكارلىقلىرى بىلەن ئەمەلگە ئېشىۋاتىدۇ. مۇشۇ پائالىيەتلىرىمىزنىڭ بىرى ئۇيغۇر خەلقىنىڭ باغرىدىن يېتىشىپ چىققان زىيالىيلىرىمىزنى، خەلق ئۈچۈن ئەجىر سىڭدۈرگەن پىدائىيلارنى ۋە پىكىر ئىگىلىرىنى تونۇشتۇرۇش ئىدى. مۇشۇ مەقسەتتە ئۇيغۇر ئاكادېمىيەسى 2016-يىلى 15-مايدىن ھازىرغىچە تۆت قېتىم ئۇيغۇر مۇتەپەككۇرلىرىنى خاتىرىلەش ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈپ، يۈسۈپ خاس ھاجىپ، ئەھمەد يەسەۋى، ئەلىشىر نەۋائى، ئابدۇخالىق ئۇيغۇر ۋە مەمتىلى تەۋپىق، موللا مۇسا سايرامى، ھۈسەيىن تەجەللى، قۇتلۇق شەۋقى، ئابدۇقادىر داموللا، ئەھمەد يۈكنەكى، تۇغلۇق تۆمۈرخان، سابىت داموللام ۋە ئابدۇرېھىم ئۆتكۈر قاتارلىق 13 تارىخىي شەخس ۋە ئۇلارنىڭكى ئەسەرلىرى ھەققىدە ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئېلىپ باردۇق. 2019-يىل 5-ئايدا ئۆتكۈزۈلگەن تۆتىنچى قېتىملىق ئۇيغۇر مۇتەپەككۇرىنى خاتىرىلەش ئىلمىي مۇھاكىمە يىغىنى مەخسۇس خىتاينىڭ جازا لاگېرلىرى ۋە تۈرمىلىرىگە بىگۇناھ سولانغان ئۇيغۇر ئەدىب، يازغۇچى ۋە تەتقىقاتچىلىرىغا بېغىشلانغان بولۇپ، بۇ يىغىندا ئىلھام توختى، ئابدۇقادىر جالالىدىن، راھىلە داۋۇت ۋە يالقۇن روزى قاتارلىق ئۇيغۇر خەلقىنىڭ سۆيۈملۈك ۋە قەدىرلىك بىلىم ئىگىلىرىنىڭ ئىش ئىزلىرى تونۇشتۇرۇلۇپ چىقىلدى. 2020-يىلى ھەممىمىزگە مەلۇم، پۈتۈن دۇنيادا خىتاي ۋىرۇسى بالاسى قاپلاپ كەتتى. بۇ پائالىيىتىمىزنى نەق مەيداندا ئۆتكۈزەلمىدۇق. بۇ يىل ھەم توردىن بولسىمۇ داۋاملاشتۇرۇشنى قارار قىلدۇق ۋە بۈگۈن بۇ سەۋەب بىلەن ھۇزۇرۇڭلاردا تۇرۇپتىمىز. بۈگۈنكى بەشىنچى نۆۋەتلىك ئۇيغۇر مۇتەپەككۇرلىرىنى خاتىرىلەش يىغىنىنى ئۇيغۇر تىلى ئەدەبىياتى ۋە مەدەنىيىتى جەھەتلەردە زور تۆھپىلەر بىلەن بىزنىڭ خەلقىمىزنىڭكى كۆڭلىدە ئورۇن ئالغان ئىبراھىم مۇتى، مىرسۇلتان ئوسمان، ھاجى مىرزاھىت كېرىمى ۋە زوردۇن سابىر قاتارلىق ئۇستازلارغا بېغىشلىدۇق. ئۇلار ھەققىدە ۋەتەن سىرتىدا تىلشۇناسلىق، تۈركولوگىيە ۋە ئۇيغۇر ئەدەبىياتى ساھەلىرىدە بەلگىلىك نەتىجىلەرنى قولغا كەلتۈرگەن ئۇيغۇر ئاكادېمىكلىرى ۋە تەتقىقاتچىلىرىمىزنىڭ ئىلمىي دوكلاتلىرىنى ئاڭلايمىز. قېنى ئەمسە سۆھبەت يىغىنىمىزنى باشلايلى. ۋە بىرىنچى تېمىمىز يازغۇچى ۋە شائىر ھاجى مىرزاھىت كېرىمنىڭ ھاياتى ۋە ئەسەرلىرى. پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەتنىڭدىن بۇ مىرزاھىت كېرىمنىڭكى ھاياتى ۋە ئەسەرلىرى ھەققىدە مەلۇماتلارنى ئاڭلايمىز. قېنى ئەمسە مالىم، سۆز سىزدە. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ھەممىڭلار بەشىنچى نۆۋەتلىك ئۇيغۇر مۇتەپەككۇرلەرنى خاتىرىلەش مۇھاكىمە يىغىنىغا خوش كەلدىڭلار. مەن مۇشۇ مۇناسىۋەتتىن پايدىلىنىپ، ھەممىڭلارغا ئالاھىدە ئېھتىرام ۋە ھۆرمىتىمنى بىلدۈرمەكچىمەن. ئايرىچە شۇنداقلا سىلەرگە ھەم بۈگۈنكى بۇ پروگراممىدا دوكلات بەرگۈچى قېرىنداشلىرىمغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. مىرزاھىت كېرىمى، مەرھۇم مىرزاھىت كېرىمى ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتىدا، ھازىرقى زامان ئۇيغۇر شېئىرىيىتىدە ناھايىتى تونۇلغان، ناھايىتى چوڭ ئەدىبلىرىمىزنىڭ، شائىرلىرىمىزنىڭ بىرى. مەن ئۆزى بىلەن ئاشۇ بېيجىڭدا 1980-يىللاردا ناھايىتى تونۇشقان، 5-6 ئاي بىرلىكتە ئىشلىگەن، ناھايىتى ياخشى مۇناسىۋىتىمىز بارتتى. مەن شۇ جەرياندا كۆرگەنلىرىمنى ھەم ئۇنىڭكى ئەسەرلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتمەكچىمەن. ئالدى بىلەن مىرزاھايىت كېرىمنىڭ ھاياتى ئۈستىدە بىراز توختالماقچى. ھاجى مىرزاھايىت كېرىمى 1939-يىلى قەشقەردە تۇغۇلغان بىر زات. ئۇ تۇغۇلغان يىللاردا ھەممىڭلار سىلەر بىلگەندەك، جاللات شېڭ شىسەي ھاكىمىيەت بېشىدا تۇرۇۋاتقان دەۋر ئىدى. بۇ شېڭ شىسەينىڭكى شۇ ۋاقىتتىكى ھاكىمىيىتى زامانىدا ناھايىتى چوڭ بىر دۆلەت تېررورى مەۋجۇت ئىدى. بەزى خىتاي مەنبەلىرىگە قارىغاندا، شۇ ۋاقىتتا شېڭ شىسەينىڭكى بىۋاسىتە ئۆلتۈرگەن ئادەملەرنىڭ سانىسى 120 مىڭ. بۇ تەيۋەندىكى بەزى خىتاي تارىخچىلىرىنىڭكى ئەسەرلىرىدە ناھايىتى ئېنىق يېزىلغان. ھەتتا بەزى مەنبەلەردە ئاشۇ ئۆلتۈرۈلگەن كىشىلەرنىڭكى ئىسىملىكىنىمۇ بەرگەن. مەن شۇلارنىڭ ئىچىدە 900 قەدەر ئىسىمنى تىزىملاپ چىققانتىم. شۇنىڭ ئىچىدە مۇشۇ ھاجى خوجانىياز ھاجى، ھەتتا ما تۈركىيەدىن بارغان بەزى كىشىلەر بارتتى. نۇرغۇن خىتايلارمۇ بار ئىچىدە، تۇڭگانلارمۇ بار. بۇ تۈرك، تاتار، ئۆزبەك، ئۇيغۇر، نۇرغۇن مۇشۇ ئېتنىك مىللەتلەرگە مەنسۇپ ناھايىتى چوڭ مۇشۇ زىيالىيلار، بولۇپمۇ مۇشۇ شائىر، ئەدىب، يازغۇچى، مۇشۇ مائارىپچى دېگەندەك ناھايىتى چوڭ زىيالىيلار بۇ تىزىملىكتە بار. مەن بۇ 900 كىشىنىڭ تىزىملىكىنى ئېلان قىلغانتىم بىر 5-10 يىل ئەۋۋەل. شۇ ۋاقىتتا ناھايىتى يەنە بىرسى مۇشۇ شېڭ شىسەي زامانىدا مۇشۇ ئۇيغۇرلارنى بۇلاپ تالىناش ئىشى ناھايىتى ئېغىر بولۇپ كەتكەن. ناھايىتى چوڭ، مەشھۇر بايلارنىڭكى ئاشۇ نۇرغۇن مال دۇنياسىنى ئاشۇ يوقىلاڭ باھانىلەر بىلەن بۇلارنى تارتىۋالغان، تارتىۋېلىپ، 70 ماشىنا، قارا ماشىناغا سېلىپ ئەپ كەتكەنىكەن. بۇنى ئاشۇ خىتاينىڭكى تارىخ مەنبەلىرى يازىدۇ. ئاشۇنداق دەھشەتلىك، قورقۇنچلۇق يىللاردا بىزنىڭ شائىرىمىز قەشقەردە تۇغۇلغان. ئەلۋەتتە، شۇ ۋاقىتلاردا مۇشۇ ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر زىيالىيلىرىمىز، بايلىرىمىزنى ناھايىتى چوڭ تازىلاش ھەرىكىتى ئېلىپ بېرىلىۋاتقان ئىدى. ماۋۇ سوۋېتلار ئىتتىپاقىدىمۇ مۇشۇ ستالىن تەرىپىدىن نۇرغۇن مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئۆزبەك، ئازەرى، قىرغىز، قازاق دېگەندەك مۇشۇ تۈركىي مىللەتلەرگە ئائىت نۇرغۇن زىيالىيلار، ئالىملار، تەتقىقاتچىلار شۇ ستالىن تەرىپىدىن تازىلانغان. شۇ ۋاقىتتا نۇرغۇن كىشى مۇشۇ ستالىننىڭكى، نېمە، ستالىننىڭ ۋە شېڭ شىسەينىڭكى بىۋاسىتە زىيانكەشلىكىگە ئۇچراپ كەتكەن. كېرىم ھاجى، بۇ مىرزاھايىت كېرىمنىڭ ئاتىسى، دادىسى دەيمىزغۇ. بۇ دادىسى ناھايىتى ئۆزى سودىگەر، لېكىن ناھايىتى ئوقۇمۇشلۇق بىر كىشى، مەرىپەتپەرۋەر بىر كىشى. شۇڭا بۇ ئوغلىنى، ئوغلىغا ناھايىتى قاتتىق تەلەپ قىلىپ، تەلەپ قويۇپ چوڭ قىلغان. مەسىلەن، بەزى بىيوگرافىيىسىدە تەرجىمىھالىنى ئوقۇيدىغان بولساق، ھاجى مىرزاھايىت كېرىمى ئاشۇ كىچىك ياشلاردا، 7-8 ياشلاردىن ئېتىبارەن مۇشۇ مەلىكە دانىشمەن، سۇلتان ساتىپ بۇغراخان تەزكىرىسى، ھەسەن بۇغراخان، ئەبۇ ناسىر سامانى تەزكىرىسى دېگەندەك، چاھار دەرۋىش دېگەندەك مۇشۇ خەلق ئەدەبىياتىغا ئائىت نۇرغۇن كىتابلارنى، كىلاسسىك ئەدەبىياتقا ئائىت نۇرغۇن ئەسەرلەرنى ئاشۇ ئۆز بىۋاسىتە قولى بىلەن كۆچۈرۈپ چىققانىكەن. بۇنىڭ پايدىسى نېمە دېگەن ۋاقىتتا، بۇ كىتابلارنى كۆچۈرۈپ چىقىش ئۆز قولى بىلەن. بۇنىڭدا بىر ئەدەبىي يېزىقچىلىق قابىلىيىتىنى ئۆستۈرىدىغان بىر پائالىيەت ئەمدى. يەنە بىرسى، ئاشۇنىڭ بىلەن بىللە يەنە تارىخ ئېڭىنىمۇ ئۆستۈرگەن. تارىخ ئېڭىنىڭ يېتىلىشىگىمۇ سەۋەبچى بولغان. كېيىنكى ۋاقىتلاردا رومانلىرىنى كۆرىمىز، يازغۇچىمىزنىڭ سەئىدخان، يۈسۈپ خاس ھاجىپ قاتارلىق ناملىق رومانلىرى بار. شۇ تارىخىي رومانلىرى بار. زاتەن رومانلىرىنىڭ كۆپ قىسمى تارىخىي رومانلار. ئاشۇ تارىخ ئېڭى ئاشۇ كىچىك ۋاقتىدا ئېلىپ بارغان پائالىيەتلىرىدىن كەلگەن دەپ قاراش مۇمكىن. يەنە بىرسى، ھاجى مىرزاھايىت كېرىمى 1956-يىلى مۇشۇ ئەدەبىيات، يەنى شېئىرىيەت ساھەسىگە قەدەم باسقان ئىكەن. بولۇپمۇ ئۇنىڭ ئانا ۋەسىيىتى دېگەن شېئىرى بېسىلغان 56-يىلى. ئارقىدىنلا شۇ كېيىنكى ئىككىنچى يىلى، يەنى 1957-يىلى 12-ساندا مۇشۇ ئۇ ۋاقىتتا شىنجاڭ ئەدەبىياتى دەپ ئاتالغان ھازىرقى تارىم ژۇرنىلى. شۇ ژۇرنالنىڭ 12-سانىغا ماۋۇ ساندۇق ئىچىدىكى بوۋاق دېگەن شېئىر ئېلان قىلغان، ئېلان قىلىنغان. شۇ ساندۇق ئىچىدىكى بوۋاق دېگەن شېئىرى جەمئىيەت ناھايىتى قاتتىق غۇلغۇلا قوزغىۋەتكەن. شۇ مۇناسىۋەت بىلەن بۇ 59-يىلى شائىرىمىز يەرلىك مىللەتچى، ئەكسىلئىنقىلابچى دېگەندەك قالپاقلار بىلەن تۈرمىگە تاشلانغان. 13 يىل تۈرمىدە ياتقان. 1972-يىلى قويۇپ بېرىلگەن ئىكەن. كېيىن مۇشۇ 80-يىللار كەلگەن ۋاقىتتا مىرزاھىت كېرىمى رومان يېزىشقا باشلىغان. رومان بىزدە ناھايىتى كېيىنكى ۋاقىتلاردا ئوتتۇرىغا چىققان بىر تۈر. يەنى بىزنىڭ ئاشۇ 40-يىللاردىكى قانلىق توپراق دېگەن روماننى ھېسابقا ئالمىساق، شۇ قېيۇم تۇردىنىڭكى قىزىل تاغ چىراغلىرى دېگەن رومانى شۇ بىرىنچى رومان، يەنى 1970-يىللارنىڭ كېيىنكى ۋاقىتلىرىدا يېزىلغان رومان. ناھايىتى كېيىنكى ۋاقىتتا ئوتتۇرىغا چىققان بىر رومان تۈرى بۇ، ئەدەبىي تۈر. شائىرىمىز 80-يىللاردىن ئېتىبارەن مۇشۇ رومان يېزىشقا باشلىغان. يازغان رومانلىرىنىڭ كۆپ قىسمى تارىخىي رومانلار. مەسىلەن، يۈسۈپ خاس ھاجىپ، جۇدالىق، مىرزا ئابابەكرى، سۇلتان سەئىدخان ۋە سۇلتان ئابدۇرېشىتخان قاتارلىق رومانلىرىنى كۆرىمىز. بۇ تارىخىي رومان يېزىش بولۇپمۇ كېيىنكى دەۋرلەردە يازغۇچىلىرىمىز ئارىسىدا ناھايىتى كۆپ تەرەققىي قىلدى. نۇرغۇن تارىخىي رومانلار ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭكى ئەلۋەتتە ناھايىتى مۇھىم سەۋەبلىرى بار. بولۇپمۇ بۇ شائىرلار، ئەدىبلىرىمىز، بولۇپمۇ ياشلىرىمىزغا، يېڭى نەسىللىرىمىزگە ئۆزىمىزنىڭ تارىخىنى مۇشۇ رومان ئارقىلىق ئۆگىتىشنى مەقسەت قىلغان. يەنە بىرسى، ئاشۇ ئۆزىنىڭكى ئىچىدە دېيەلمىگەن، ماۋۇ سىياسىي سەۋەبلەر بىلەن دېيەلمىگەن بەزى ھېس تۇيغۇلىرىنى، پىكىرلىرىنى ئاشۇ تارىخىي رومانلاردىكى پېرسوناژلارغا تايىنىپ ئوتتۇرىغا قويۇش ئىمكانىيىتى بار ئىدى. شۇڭا نۇرغۇن يازغۇچىلىرىمىز ئاساسەن تارىخىي رومان يېزىشقا ناھايىتى كۆپ تىرىشتى. شۇ قەدەر يۈزلەرچە رومان يېزىلدى. تارىخىي رومان يېزىلدى. يەنى بۇ تارىخىي رومانلارنىڭ ئالاھىدە يەر تۇتۇشى ئەدەبىياتىمىزدا ناھايىتى مۇھىم. ئەلۋەتتە بۇنىڭ مەن يۇقىرىدا دېگەندەك بىر ئىككى خىل سەۋەبى بار. ئەمدى يازغۇچىمىز بۇ رومانلاردا شۇ ئۇيغۇرلارنىڭكى، بۇ مىرزاھىت كېرىمنىڭ يازغان رومانلىرىدا ئاشۇ ئۇيغۇرلارنىڭكى شۇ يەكەن خانلىق دەۋرىدىكى، قاراخانىيلار دەۋرىدىكى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ سەلتەنەتلىك ھاياتىنى مۇشۇ ئەكس ئەتتۈرگەن ئەمدى. بۇ ئاشۇ ئۇيغۇرلارنىڭكى ئالتۇن دەۋرى دەپ ھېسابلىساق بولىدۇ، شۇ قاراخانىيلار دەۋرىنى. ما سەئىدىيە خانلىقىمۇ شۇنداقتى. ئاشۇنداق پارلاق بىر دەۋرنى ئەكس ئەتتۈرگەنلىكى ئۈچۈن بۇ ئۇيغۇرلاردا ناھايىتى بىر مۇستەقىللىق، ئەركىنلىك پىكرىنىڭ، ئېڭىنىڭ ئۆسۈپ يېتىلىشىدە ناھايىتى چوڭ بىر سەۋەب بولغان، مۇھىم ئامىل بولغان. شۇڭا مۇشۇلارنى كۆز تۇتقان ھالدا بۇ خىتاي ھاكىمىيىتى بۇ مىرزاھىت كېرىمنى ئاشۇ 2017-يىلى مۇشۇ رومانلىرى سەۋەبى بىلەن تۇتۇقلىدى، قولغا ئېلىپ، نېمىگە، تۈرمىگە مەھكۇم قىلدى. ئەلۋەتتە، بۇنىڭكى مۇھىم سەۋەبلەرنىڭ بىرى مۇشۇ تارىخىي رومانلار ئىدى. ھەقىقەتەن بۇ تارىخىي رومانلارنى ئوقۇسىڭىز، ھەقىقەتەن مەن دېگەندەك، بۇ ئاشۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئاشۇ دەۋرلەرگە ئىنتىلىشى، ئاشۇ دەۋرلەردىكى ھۆرلۈككە، ئەركىنلىككە، مۇستەقىللىققا ئىنتىلىشىنى كۆرەلەيسىز. مەسىلەن، ئابدۇرېشىتخان سەئىدخان ئاتلىق روماندا مۇنداق دەيدۇ، ئابدۇرېشىتخاننىڭ مۇنداق بىر خىتاب بار. يەنى مۇستەقىللىق جاكارلىغان ۋاقىتتا مۇنداق دەيدۇ، مەسىلەن. بىر ئۆرنەك بېرەي، مىسال كۆرسىتەي. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئى ۋەتەنداش، مۆمىن قېرىنداشلىرىم، ئى قولداش، ئەمىر، سەردارلار، بەگلەر، باھادىر، نەۋكەر، ياساۋۇللار، مەن بۈگۈن ئۇلۇغ پەرۋەردىگارى ئالەمنىڭ ئىنايىتى بىلەن ھىجرىيە 920-يىلى شەبان ئېيىنىڭ 1-كۈنى يەركەنت شەھىرىدە سەئىدىيە خانلىقىنىڭ قۇرۇلغانلىقىنى پۈتۈن دۇنياغا جاكارلايمەن. ئۇلۇغ ئىگىمىز ئاللاھ بىزگە نۇسرەت ئاتا قىلىپ، زالىم دۈشمەنلىرىمىزنى يەرگە قاراتتى. ئادالەت، ھەققانىيەت زۇلۇم، ئاسارەت ئۈستىدىن، ھۆرلۈك، ئەركىنلىك قۇللۇق، زالالەت ئۈستىدىن غالىب كەلدى. بۈيۈك خاقانلىقىمىزغا يار يۆلەك بولغان بارلىق قېرىنداشلىرىمغا سەمىمىي تەشەككۈر بىلدۈرىمەن. خانلىقىمىز تەۋەسىدىكى ھەممە ئۇلۇس، تەيپە كىشىلىرىنىڭ ئىجىل ئىناق بولۇپ، تىنچ، ئاسايىشلىق تۇرمۇش كەچۈرۈشىگە تىلەكداشمەن. ئاللاھ بىزگە مەدەتكار، ھۆرلۈك، ئادالەت بىزگە ئەبەدىي يار بولغاي. ئامىن. مۇشۇنداق بىر خىتابى بار ئابدۇرېشىت خاننىڭ. بۇ خىتابنى ئوقۇغان ئادەم ناھايىتى ھاياجانلانماي قالمايدۇ. بۇ يەردە بىر مۇستەقىللىق جاكارلاش، يەنى بىر دۆلەتنىڭ قۇرۇلغانلىقىنى جاكارلاش مۇراسىمىدا قىلغان بىر سۆز. بۇلارنى ھېلىقى تارىخىي رومان، ئەمما ھازىرقى ئوقۇرمەنلەر بۇنى ئوقۇغان ۋاقىتتا ھېلىقى تەبىئىي ھالدا بىر ھۆرلۈككە بولغان ئىنتىلىش، مۇستەقىللىققا بولغان بىر ئىنتىلىش پەيدا بولىدۇ ئىنساننىڭ ھېسسىياتىدا. بۇ مۇشۇ رومانلار ئارقىلىق بۇ ھېس تۇيغۇلار ئوتتۇرىغا قويۇلغان. يازغۇچىمىز مۇشۇنداق ھېس تۇيغۇلارنى، ئۆزىنىڭكى ئەركىنلىككە بولغان ئىنتىلىشنى مۇشۇ تارىخىي پېرسوناژلارغا تايىنىپ ئوتتۇرىغا قويالىغان. مۇشۇ سەۋەبتىن شۇ 2017-يىلى مۇشۇ رومانلار ئۆيدىن ئېلىپ كېتىلگەن ۋە 11 يىل تۈرمىگە كېسىلگەن، ھۆكۈم قىلىنغان. بۇ تۈرمىدىكى ۋاقتىدا، بەلكى 2021-يىلى مۇشۇ 10-يانۋار كۈنى ۋاپات بولغانلىقى ھەققىدە خەۋەرلەر كەلدى. ئاللا رەھمەت ئەيلىسۇن، ياتقان يېرى جەننەت بولسۇن. يازغۇچى مۇشۇ قەشقەر ئۇيغۇر نەشرىياتى قۇرۇلغان ۋاقىتتا مۇشۇ نەشرىياتقا كىرىپ ئىشلىگەن. بۇ قەشقەر ئۇيغۇر نەشرىياتى 80-يىللاردا قۇرۇلغان بىر نەشرىيات. ئاشۇ ئۇيغۇر نەشرىياتى قۇرۇلغان ۋاقىتتا مۇشۇ نەشرىياتنى قۇرىمىز دەپ بېيجىڭغا كەلگەن. مەن بىزنىڭ نەشرىياتقا كېلىپ بىر قانچە ئاي شۇ يەردە تۇرغان كىشىلەر بار. ئاشۇ قەشقەر ئۇيغۇر نەشرىياتى، قەشقەر نەشرىياتى دېسە نېمە بېرىدىكەن، رۇخسەت بېرىدىكەن. لېكىن قەشقەر ئۇيغۇر نەشرىياتى دېيىشكە رۇخسەت بەرمىگەنلىكى ئۈچۈن، ئاشۇ ئۇيغۇر دېگەن نامنى قەشقەر نەشرىياتىغا قوشۇپ قويۇش ئۈچۈن بىر قانچە ئاشۇ بېيجىڭدا ئاۋارە بولدى. ئاشۇ نۇرغۇن دۆلەت ئورگانلىرىغا شۇ بېرىپ، ئىلتىماس قىلىپ دېگەندەك، ناھايىتى تەستە ئالدى ئۇ رۇخسەتنى. ئۇنىڭدىن كېيىن شۇ قەشقەر ئۇيغۇر نەشرىياتى دېگەن نام بىلەن بۇ نەشرىيات قۇرۇلدى ۋە مىرزاھەت كېرىم شۇ نەشرىياتتا ئىشلىدى. كېيىنكى ۋاقىتلاردا يەنە بىزنىڭكى مىرزاھەت كېرىم بىزنىڭ مىللەتلەر نەشرىياتىغا كېلىپ، 4-5 ئاي شۇ يەردە ئىشلىدى. تەجرىبە ئالماشتۇرۇش مەقسىتى بىلەن كەلگەنىكەن. شۇ ۋاقىتتا مەن ئۆزى بىلەن بىۋاسىتە تونۇشۇپ، 5-6 ئاي بىرلىكتە ئىشلىگەن. ئەمدى بۇ ئۆزى ناھايىتى سەمىمىي بىر ئادەم، كىچىك پېئىل، ناھايىتى كەمتەر بىر كىشى ئىدى. مۇشۇ سەئىدخان ناملىق بىر روماننى شۇ يەردە يېزىشقا باشلىغان. رومان يازغان ۋاقتىدا رومان يېزىش ئۇسلۇبى ناھايىتى قىزىقارلىق ئادەمنىڭ. ئاشۇ ھېلىقى، شۇ ۋاقىت بىز لويىنجى دەيتتۇق خىتايچە. ھېلىقى ئۈنئالغۇ دەيمىزغۇ ھازىر ئۇيغۇرچىدا. شۇ ئۈنئالغۇ ناھايىتى قويۇۋېتىپ، يۈكسەك ئاۋازدا قويۇپ، ئاشۇ ناخشا، مۇزىكا ئاڭلاپ تۇرۇپ رومان يازىدىغان بىر ئادەمتى. مەن ھەيران قالاتتىم، قانداق بۇ رومان يازغۇلار. ئەمما پۈتۈن رومانلىرىنى شۇنداق يازاتتى ئادەم. ھەممە ئادەمنىڭكى بىر يېزىشچىلىق ئۇسلۇبى بار. بۇ كىشىنىڭكى ئاشۇنداق بىر نېمىسى بارتى. مۇزىكىنى ئۆزى چاقچاقچى بىر ئادەمتى. ئۇ سەمەت تۇگايلى دېگەن بىر يازغۇچىمىز بارتى. شۇ بىر قانچە كىشى شۇ يەردە داۋاملىق ھەر ئاخشام سۆھبەت ئۆتكۈزەتتۇق. ناھايىتى كۆپ سۆھبەتلەرگە قېتىلغانتىم. بۇلار ناھايىتى كىچىك پېئىل، بۇ يازغۇچىلار ۋە ناھايىتى چاقچاقچى، خۇشخۇي كىشىلەر. مەندە ھەقىقەتەن ناھايىتى چوڭقۇر تەسىر قالدۇرۇپ كەتكەن ئىدى ئۆزى. بۇ يەنە بىرسى، بۈگۈنكى بۇ قىسقا دوكلاتىمدا شۇنى دېمەكچىمەن. يەنى بۇ مىرزاھەت كېرىمنىڭ ئاشۇ 1957-يىلى ئېلان قىلغان ساندۇق ئىچىدىكى بوۋاق دېگەن شېئىرىنى بىر تەھلىل قىلىشنى ئۇيغۇن كۆردۈم. بۇ ئاشۇ بىر شېئىرى بىلەن 13 يىل قاماققا كىرىپ قالغان بىر كىشى. ئەجەبا، بۇ بىر كىشىنىڭ 12 يىل، 13 يىل قاماققا كىرىشىگە سەۋەب بولغان بىر شېئىر قانداق بىر شېئىر دېگەن نەرسە سوراش لازىم. نېمە سەۋەب بىلەن مۇشۇنداق بولدى؟ بۇ شېئىردا نېمە بار دېگەن سوئال ئوتتۇرىغا چىقىدۇ. مۇشۇ سوئالغا جاۋاب تېپىش ئۈچۈن، تېپىشقا تىرىشىمەن. ئەمدى بۇ نورمالدا بۇ مەملىكەتتىكى بەزى ماقالىلەردە شېئىرغا شۇ چاغدىكى ئىجتىمائىي رېئاللىق ئارقا كۆرۈنۈش قىلىنغان، مۇھەببەت ۋە ئىنسانپەرۋەرلىك كۈيلەنگەن دەپ باھا بېرىلىدۇ. لېكىن بۇ شېئىرنىڭكى شۇ سىمۋوللۇق خاراكتېرى ناھايىتى يۇقىرى. سىياسىي مەنىسى ناھايىتى چوڭقۇر. نېمە، قانداق دېگەندە، مۇشۇ شېئىردا مۇشۇ ساندۇق، بوۋاق، ئەجدىھا، باغ، يار، جانان، گۈل، ئىشق قاتارلىق سۆزلەر بار. بۇ سۆزلەرنى ئاشۇ سىمۋول جەھەتتىن تەھلىل قىلىدىغان بولساق، بۇ شېئىرنىڭكى سىياسىي مەنىسى مانا مەن دەپلا ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. بۇ نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، كلاسسىك ۋە خەلق ئەدەبىياتىمىزدا مۇشۇ ساندۇق، قۇدۇق، قەپەس دېگەن سۆزلەر مۇشۇ زىندان، تۈرمە، جازا، ئىسكەنجە، زۇلۇم ۋە زۇلمەتنىڭكى سىمۋول قىلىنىدۇ نورمالدا. مەسىلەن، بۇ تاھىر زۆھرە داستانىدا مۇشۇ تاھىر جازاغا تارتىلغان ۋاقىتتا شۇ ساندۇققا سېلىنىپ دەرياغا تاشلىۋېتىلىدۇ. شۇ ۋاقىتتا قارىساڭلار، شۇ ساندۇق بىر جازا ۋاسىتىسى ئەمدى. ما يۈسۈپ زۇلەيخا داستانىدا ياقۇپ پەيغەمبەرنىڭكى ئوغلى يۈسۈپ قېرىنداشلىرى تەرىپىدىن قۇدۇققا تاشلىنىۋېتىلىدۇ. بەزى مەھكۇملار قەپەستە تۇتۇلىدۇ ئەمدى. شۇڭا بۇ قەپەس، ئۇنىڭدىن كېيىن بۇ زىندان، نېمە، قۇدۇق، ساندۇق دېگەن نەرسىلەر شۇ سىمۋوللۇق جەھەتتىن ئېيتقاندا، سىمۋول جەھەتتىن ئېيتقاندا، سىمۋوللۇق مەنە جەھەتتىن ئېيتقاندا شۇ جازا ۋاسىتىسى. بوۋاقنى نېمە دەپ چۈشىنىمىز دېگەن ۋاقىتتا، بۇ بوۋاق سەبىي، بىغۇبار بولغانلىقى ئۈچۈن مۇشۇ گۇناھسىزلىقنىڭ، پاكلىقنىڭ سىمۋولى بولىدۇ ئەمدى. ئەجدىھانى ھەممىمىز ئۆزىمىز بىلىمىز. بۇ ئەجدىھا دېگەن گەپ مۇشۇ خىتاينى، خىتايلارنى ئىپادىلەيدىغان بىر سىمۋول. بۇنى ھەممىمىز بىلىمىز ئەمدى. بۇ شېئىردىكى باغ، يار، جانان دېگەن سۆزلەر مۇشۇ كلاسسىك ئەدەبىياتتا ۋەتەن ۋە مىللەتنىمۇ ئىپادىلەيدىغان سۆزلەر بۇلار. گۈل، مەسىلەن، ئەركىنلىكنى، مۇستەقىللىقنى، گۈزەللىكنى، مۇھەببەتنى ئىپادىلەيدۇ. بۇ ئابدۇخالىق ئۇيغۇرنىڭكى «بىر پۇراق ئۆلسەم نە ئارمان، بېغىمنىڭ باھارى گۈلىنى» دېگەن بىر مىسراسى بار. ئاشۇ مىسرادىكى ۋەتەننىڭ، بۇ گۈل دېگەن گەپ ئاشۇ ۋەتەننىڭكى ئەركىنلىكىنى ئىپادىلەيدىغان مۇھىم بىر سىمۋوللۇق خاراكتېرلىك بىر سۆز. ئىشق يادا مۇھەببەت دېگەن سۆزلەر ئاشۇ ۋەتەن ۋە مىللەتكە بولغان سۆيگۈنى ۋە ساداقەتنى ئىپادىلەيدۇ. مۇشۇ سىمۋوللۇق سۆزلەرنى تەھلىل قىلغاندىن كېيىن، شېئىردا قايتىدىن شېئىرغا قايتىپ كەلدى، تەھلىل قىلساق ئەمدى. بۇ يەردە ناھايىتى مۇھىم بار، سىياسىي مەنىلەر بار. مەسىلەن، بۇ يەردە شېئىردا مۇشۇنداق گۇناھسىز، پاك، بىغۇبار بوۋاقنى مۇشۇ ساندۇققا قويۇپ تەرك قىلغان كىم؟ دېگەن بىر سوئال ئوتتۇرىغا چۈشىدۇ ئەمدى. يۇقىرىقى ھېلىقى سىمۋوللۇق پىكىرلەر، ھېلىقى سۆزلەرنى تەھلىل قىلغاندىن كېيىن پىكىر يۈرگۈزسەك، بۇ تىغنىڭ ئۇچى، يەنى شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگەن، گۇناھسىز پاك خەلقنى ئاياق ئاستى قىلغان، رەھىمسىزلەرچە جازالاندۇرغان ئىشغالچى، باسقۇنچى، ئەخلاقسىز خىتاي ھاكىمىيىتىنى، خىتاي ھاكىمىيىتى ئوتتۇرىغا چىقىدۇ. تىغ ئۇچى شۇنىڭغا قارىتىلغان ئەمدى. گېلىدا بارماقنىڭ دەھشەتلىك ئىزى، ئوغۇل ئىدى شۇنچىلىك ئوماق. كوي كۆزى يۇمۇلۇپ پۈكۈلگەن تىزى، غەزەپتە تۈگۈلگەن مۇشتۇملىرى چىڭ. ئاھ، گەپ قىلماقچىدەك سەل ئوچۇق ئاغزى، دەيدۇ مىرزاھىت كېرىمى. بۇ مىسرالاردا مۇشۇ خىتاي ھاكىمىيىتىنىڭ بىگۇناھ، پاك خەلققە قارىتا يۈرگۈزگەن ۋەھشىي ۋە رەھىمسىز سىياسىتى پاش قىلىنغان. بوۋاقنىڭكى مۇشۇ غەزەپتە تۈگۈلگەن مۇشتۇملىرى چىڭ دېگەن مىسرا مۇشۇ شائىرنىڭ نەپرەت ۋە غەزىپىنى، ئېزىلگەن خەلقنىڭكى غەزەپ نەپرىتىنى ئىپادىلەيدۇ. يەنى شېئىردا، ئەي سەن سەبىي بالا، ئۆلگەن بىھۇدە، ئەي، ئېيت، قايسى نامەرد ئۇ قاتىلىڭ قانخور؟ تېرىقچىلىق جېنىڭ خەتەرلىكمۇ يا؟ كىم ئۇ تاپماق بولغان قېنىڭدىن ھۇزۇر؟ نامەلۇم ئۇ ۋەھشىي نېمە تاپقاندۇ؟ شۇم قولى تىترىمەي ئازابلاپ بوغۇپ. بۇ مىسرالاردا شائىرنىڭ مۇشۇ بوۋاقنىڭكى قاتىلىنى سورايدۇ بۇ شائىر بۇ مىسرادا. نامەرد، قانخور قاتىل، قاندىن ھۇزۇر تاپماق، ۋەھشىي دېگەن سۆز ۋە ئىپادىلەر شۇ بىۋاسىتە خىتاي ھاكىمىيىتىنى ۋە ئۇنىڭ ۋەھشىي سىياسەتلىرىنى ئىپادىلەيدۇ. ئاسمان كۆزلىرىدىن تامچىلايدۇ ياش، شۇنچە جىمجىت ئەتراپ گويا غەپلەتتە. ياپراقسىز دەل-دەرەخ يولۇمدا سىرداش، ئېيتىڭچۇ تەبىئەت نېمە ھەسرەتتە؟ بۇ مىسرالاردا ئېغىر زۇلۇمدىن ئاسماننىڭ شۇ كۆز يېشى تۆكۈۋاتقانلىقى، لېكىن بۇ ھەقسىزلىققا قارشى ئەتراپتا، يەنى جەمئىيەتتە ياكى دۇنيادا بىر ئىنكاس قايتۇرۇلمايۋاتقانلىقىنى، مىللەتنىڭ شۇ غەپلەت ئىچىدە جىمجىت ياتقانلىقىنى ئىپادىلەشكە تىرىشقان شائىر بۇ مىسرالاردا. يەنە بىرسى، مەسىلەن، قايغۇ دېڭىزىغا ئەتراپ بولغان غەرق، قېنى ئۇ باغلارنىڭ گۈزەل جامالى؟ شۇ دەم ھېچ نەرسىنى قىلالمايسەن پەرق، دالا تىرىك جاندىن ئەجەبا خالىي. يەنى بۇ مىسرالاردا نېمە بار دېگەن ۋاقىتتا، بۇ مىسرالاردا مىللەتنىڭ زۇلۇمدىن قايغۇ دېڭىزىغا غەرق بولغانلىقى، ۋەتەننىڭ گۈزەل يۈزلۈك، بەختلىك ئىنسانلىرىدىن ئەسەر قالمىغانلىقى، ئەتراپتا ھايات ئىزىمۇ قالمايۋاتقانلىقى ئىپادىلەنگەن. لېكىن شائىر ئۈمىدسىز ئەمەس. ئۇ بىر كۈن ئۆزىنىڭ بالىسى بولىدىغانلىقىنى، لېكىن تەقدىرى ساندۇقتا بوغۇلغان بوۋاقتەك ئەمەس، گۈل قىسىپ يۈرىدىغان بالىدەك بولىدىغانلىقىنى ئىپادىلەيدۇ. مەسىلە، بىزنىڭمۇ بالىمىز بولار، بۇ چوقۇم. تەقدىرى باشقىچە، گۈل قىسىپ ياشار، دەيدۇ. بۇ يەردىكى بالا ۋە گۈل دېگەن سۆزدە بىرەر سىمۋول. بالا شۇ بىرىنچىدىن، كېلەچەك نەسىلنى، ئىككىنچىدىن، بىر ھەرىكەتنىڭ، كۈرەشنىڭ ياكى بىر ئىشنىڭ نەتىجىسىنى ئىپادىلەيدۇ. گۈل بولسا ئەركىنلىك، گۈزەللىك ۋە مۇھەببەت مەنىلىرىنى ئىپادىلەيدۇ. شۇڭا شائىر بۇ يەردە شۇ كېلەچەكتە بارلىققا كېلىدىغان ھۆر ۋە ئەركىن بىر نەسىلنى ئىپادىلىمەكچى بولغان بۇ مىسرالاردا. ھاجى مىرزات كېرىمنىڭ مۇشۇ ياشلاردىن، بىزدىن كۈتكەن ئۈمىدى مۇشۇ قورقاقلىق پسىخىكىسىدىن قۇتۇلۇش ئىدى. بۇ شائىرنىڭ، بۇ ئەدىبنىڭ كېيىنكى ۋاقىتلاردا بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا ۋە بەزى مېدىيادا چىققان رېپورتاژلارنى ئوقۇدۇقىمىز ۋاقىت، ئۆزەللىكلە بولۇپمۇ مۇشۇ ياشلاردىن بەزى كۈتىدىغان ئۈمىدلىرىنى ئوتتۇرىغا قويغان. بۇلارنىڭ بىرى قورقاقلىق پسىخىكىسى. بۇ ناھايىتى، بولۇپمۇ ئالاھىدە بۇنىڭغا ئېتىبار، بۇنىڭغا نېمە بەرگەن، ئەھمىيەت بەرگەن. بىزدە ھېلىقى قورقاقلىق يامان ئېغىر. مەسىلە، بۇ قورقاقلىق پسىخىكىسىدىن قۇتۇلۇش دېگەن بۇ نېمىنى ئەمدى ئاۋۇ سەئىدخان ناملىق روماندىمۇ بايان قىلىپ ئۆتكەن. مەسىلە، شۇنىڭدا، روماندا جۈرئەتلىك، قورقماس كىشىلەر مۇرادىغا يېتىدىكەن. ئەكسىچە، نادان، قورقاق كىشىلەر جەبىر-جاپا، كۈلپەتتىن قۇتۇلالمايدىكەن دېگەن بىر ئىپادە بار، بىر جۈملە قوللىنىدۇ، ئىشلىتىدۇ. بۇ يەردە شۇ چوقۇم جۈرئەتلىك بولۇش، جاسارەتلىك بولۇشنى تەشەببۇس قىلغان شائىر. يەنى قورقۇش بىلەن بىر ئىنسان بىر مۇرادىغا، بىر نىشانىغا يادا مەقسىتىگە يېتەلمەيدۇ. بۇ ۋەتەن ئۈچۈن، ۋەتەن، مىللەت ئۈچۈن جاسارەت بىلەن ئىشلەش ۋە كۈرەش قىلىش لازىم. بۇ يەردە ئەڭ مۇھىم بىر نەرسە شەخسىي قۇتۇلۇش ئەمەس، كوللېكتىپ قۇتۇلۇش. يەنى مىللەت بىلەن بىرلىكتە قۇتۇلۇشنى ئالدىنقى ئورۇنغا قويۇش لازىم. بىز ھەممىمىز، مەسىلەن، چەت ئەلدىن چىقىپ كەتتۇق، ئۆزىمىزنى قۇتۇلدۇردۇق دېگەن گەپ. بىز بەزى نۇرغۇن ئۆزى شەخسىي شەكىلدە ناھايىتى ياخشى ياشىيالايمىز. لېكىن مەسىلە شەخسىي قۇتۇلۇش ئەمەس. مىللەتنى قۇتۇلدۇرۇش لازىم. كوللېكتىپ قۇتۇلۇش، مېنىڭچە، بۇنى ئالدىنقى پىلانغا قويۇش لازىم. كېيىن يەنە مۇشۇ سوئال-جاۋاب قىسمىدا يەنە ئەگەر سورالغان جاۋاب بولسا، سورالغان سوئاللار بولسا، شۇنىڭغا جاۋاب بېرىش جەريانىدا يەنە بەزى كەم قالغان، تولۇقلاش تېگىشلىك نۇقتىلارنى تولۇقلىساق بولىدۇ. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت. كۆپ رەھمەت. ناھايىتى خۇلاسىلەپ ياخشى بىر سۇنۇم بىلەن ئاڭلاتتىڭىز ھاجى مىرزاھىت كېرىمنىڭ ھاياتىنى. بىز قايسىلا تېمىنى قولىمىزغا ئالايلى، ئۇيغۇر خەلقىنىڭ پاجىئەلىك ھاياتى، پاجىئەلىرىدىن ئايرىپ چىقىپ كېتەلمەيمىز. ھەقىقەتەن پىكىر ئەركىنلىكى بولمىغان ئۇزۇن يىللار، نەچچە يۈز يىللار ھېچقانداق ئەركىنلىك بولمىغان، پىكىر ئەركىنلىكى بولمىغان بىر شارائىتتا مۇشۇنداق مۇتەپەككۇرلىرىمىزنىڭكى، مىللەت ئۈچۈن مۇشۇنداق پىكىر قىلىدىغان ئادەملىرىمىزنىڭ يەنە يېتىشىپ چىقىپ، داۋاملىشىشى بۇ ئاجايىپ بىر مۆجىزىلىك بىر ئەھۋال دەيمەن. بۇ ئەمدى ئۇيغۇرلاردىكى بىر يوقىمايدىغان بىر روھ ئەمدى. ھەم شەرقىي تۈركىستاندا، ھەم غەربىي تۈركىستاندا ئۇيغۇرنىڭ بېشىغا كەلمىگەن كۈن قالمىغان. ھەر تەرەپتە زىيانكەشلىككە ئۇچرىغان. لېكىن بۇ مىللەتنىڭ روھىنى ئۆلتۈرەلمىگەن ۋە ئۆلتۈرەلمەيدۇ دەپ ئويلايمەن. كۆپ رەھمەت. ئىككىنچى تېمىمىز نۇرسۇلتان ئوسمانوفنىڭ ھاياتى ۋە ئەسەرلىرى، تىلشۇناس ۋە تۈركولوگ ھەممىمىزگە مەلۇم. دوكتور گۈلنار ئەزىز خانىم، قېنى مەرھەمەت، سۆز سىزدە. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ھەم ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ماڭا بۈگۈنكى مۇشۇ سۆز ھەققىنى بەرگىنىگە مەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئابدۇلھەمىد، نېمىنى، ماتېرىيالنى پايلاشسىڭىز بوپتىكەن، رەھمەت. ئۇستازىم، ئالدى بىلەن مەن ئۇستازىم مىرسۇلتان ئوسمانوف ئەپەندىنىڭكى ھاياتىنى قىسقىچە بىر تەرجىمىھالدا تونۇشتۇرۇپ ئۆتەي. پروفېسسور مىرسۇلتان ئوسمانوف 1929-يىلى 7-ئاينىڭ 31-كۈنى قازاقىستان ياركەنتنىڭ ئاقكەنت يېزىسىدا تۇغۇلغان. ئاتىسى باشلانغۇچ مەكتەپ ئوقۇتقۇچىسى، ئانىسى ئائىلە ئايالى بولۇپ، بۇ ئائىلىدە جەمئىي بەش پەرزەنت بولغان. بۇ ئۇستازىم مىرسۇلتان ئوسمانوف ئەپەندى بالىلارنىڭ چوڭى ئىكەنتۇق. كېيىن بوۋىسى، مومىسى بىلەن بىرلىكتە ئۇستازىمىز 3 ياش ۋاقتىدا ھازىرقى، يەنى يۇرتىمىزنىڭكى ئىلى قازاق ئاپتونوم ئوبلاستىغا قاراشلىق غۇلجا ناھىيەسىنىڭ نوغايتو يېزىسىغا ئورۇنلاشقان. ئۇنىڭدىن كېيىن چېگرا ئېتىلىپ كېتىپ، قايتىپ كېتەلمىگەن بىر ئىش باركەن. مىرسۇلتان ئوسمانوف 35-يىلدىن باشلاپ 43-يىلغىچە غۇلجىدا باشلانغۇچ ۋە گىمنازىيەنى تۈگەتكەن. بۇ رەسىم ئۇستازىمنىڭ 14 ياش ۋاقتىكەن. 45-يىلدىن 51-يىلغىچە غۇلجىدا گېزىتخانىدا ھەرپ تۈزگۈچى ۋە كوررېكتور بولۇپ ئىشلىگەنكەن. ئۇنىڭدىن كېيىن 51-يىلدىن 57-يىلغىچە يەنە بېيجىڭدىكى مەركىزىي مىللەتلەر ئىنستىتۇتىدا ئوقۇغانكەن ھەم شۇ يەردە ئۇيغۇر تىلىدىن دەرس بەرگەنكەن. 57-يىلىدىن 65-يىلىغىچە سابىق، يەنى شىنجاڭ ئىنستىتۇتىدا ئۇيغۇر تىلى، تىلشۇناسلىق نەزەرىيىسى قاتارلىق كەسىپلەردە دەرس ئۆتكەنكەن. 65-يىلدىن باشلاپ 81-يىلغىچە تىل-يېزىق كومىتېتىدا، رەسىم مىشە توختىتىپ تۇرايلى، رەھمەت. ئۇنىڭدىن كېيىن 81-يىلدىن باشلاپ 89-يىلغىچە ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسىنىڭ تىل تەتقىقات ئىنستىتۇتىدا ئىشلىگەنكەن. مانا مۇشۇ رەسىم ئۇستازىمنىڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسىدە ئىشلەۋاتقان مەزگىلدە چۈشكەن، شۇ خىزمەتداشلار بىلەن چۈشكەن رەسىم ئىكەن. كېيىن 92-يىلى 3-ئايدا ئۇستازىمىز پېنسىيەگە چىققانكەن. ئەمدى ئۇستازىمىزنىڭ ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە تۈركولوگىيە ساھەسىدىكى تەتقىقاتلىرىغا قاراپ چىقساق، مۇشۇ 1955-يىلدىن تارتىپ، تا مۇشۇ 80 نەچچىنچى يىللار، 90 نەچچىنچى يىللارغىچە ئۇستازىمىزنىڭ ئەڭ مۇھىم قىلغان بىر ئىشى مۇشۇ دىيالېكت، ئۇيغۇر تىل دىيالېكتلىرى ۋە شېۋىلەرنى تەكشۈرۈش. مۇشۇ، بولۇپمۇ 55-يىلدىن 65-يىلغىچە بولغان ئارىلىقلاردا يۇرتىمىزنىڭ ھەر قايسى جايلىرىغا، بولۇپمۇ قەشقەر شېۋىسى، خوتەن دىيالېكتى، لوپنۇر دىيالېكتى، تۇرپان ۋە ئۈرۈمچى شېۋىلىرى، مۇشۇلارنى ناھايىتى ھېلىقى قىيىنچىلىق شارائىتتا بولسىمۇ، ئاشۇ يەرلەرگە بېرىپ ئېرىنمەي، ئاشۇ دېھقانلىرىمىزنىڭ ئۆيىدە يېتىپ قوپۇپ، شۇنداق جىق ماتېرىياللارنى رەتلەپ، ئاخىرسىدا كىتابلىرى نەشردىن چىقتى، بىزگىچە يېتىپ كەلدى. ئەمدى يەنە بىرسى، ئەمدى مۇشۇ ئۇستازىمىز 1983-يىلى 1-ئاينىڭ ئاخىرى ئۇستازى كەسىپدىشى، ئالدىدىكى رەسىمگە ئۆتەيلى. شۇ، كەچۈرۈڭ، ئۇنىڭ ئالدىدا دىۋان تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ۋاقىتتا ئۇستازىمىز ئىبراھىم مۇتى ئەپەندىلەر بىلەن بىرلىكتە مۇشۇ دىۋان تەتقىقاتىنى قىلىۋاتقان ۋاقىتتا قەشقەرگە بېرىپ، مۇشۇ قەشقەر ئوپالدىكى ھەزرىتى موللام مازىرىنىڭ، مۇشۇ داڭلىق تىلشۇناس ئالىم مەھمۇد ئەل قەشقىرىنىڭ مازىرى ئىكەنلىكىنى ئېنىقلاپ چىققان. بۇ بىر، يەنە ناھايىتى بىر مۇھىم ئەھمىيەتكە ئىگە بىر خىزمىتى دەپ قارايمەن مەن شەخسەن. ئۇنىڭدىن باشقا يەنە ئۇستازىمىز مۇشۇ ھازىرقى زامان ئۇيغۇر تىلىنىڭكى ئەدەبىي تىلىنىڭكى قېلىپلىشىشى، ئىملانىڭكى قېلىپلىشىشىمۇ ناھايىتى كۆرۈنەرلىك ھەسسە قوشقان. شۇ توغرىسىدا، مەسىلەن، يازغان نۇرغۇن كىتاب ماتېرىياللىرى بار. دىۋاننىڭكى ھازىرقى زامان ئۇيغۇر تىلىدىكى نۇسخىسىنى بىرلىكتە ئىشلىگەن بىر گۇرۇپپا تەتقىقاتچىلىرىمىز بىلەن ئىشلىگىنى بار. ئۇنىڭدىن باشقا، ھازىرقى زامان ئۇيغۇر تىلىنىڭ تەلەپپۇز لۇغىتى، ئىملا لۇغىتى، ئانىڭدىن كېيىن مۇشۇ دىيالېكتلار، ئۇيغۇر تىل دىيالېكتلىرى، لوپنۇر دىيالېكتى، قۇمۇل شېۋىسى، خوتەن دىيالېكتى دېگەندەك كىتابلىرى بار. ئۇنىڭدىن باشقا، يەنە نۇرغۇن مۇشۇ ئۇيغۇر تىلىنىڭكى مەيلى قەدىمكى ئۇيغۇر تىلى بولسۇن، مەيلى چاغاتاي ئۇيغۇر تىلى دەۋرى بولسۇن، مەيلى ھازىرقى زامان ئۇيغۇر تىلى دەۋرى بولسۇن، ئۇستازىمىزنىڭكى ھەرقايسى دەۋرلەردىكى مۇشۇ تىلىمىز توغرىسىدىكى بىلىمى ناھايىتى مول. ئەمدى بۇ ماتېرىياللارنى ھەممىمىز نەشردىن چىققان كىتاب، ماتېرىياللاردىن كۆرۈۋالالايمىز. ئەمدى مەن بۇ يەردە ئەمدى شەخسەن مۇئەللىمنى 2003-يىلى 4-ئايدا مەن مۇئەللىم بىلەن تونۇشۇش ئىمكانىيىتىگە ئېرىشكەن دېسەم بولىدۇ. بۇ يەردە بىر ھېكايە بار، شۇنى سۆزلىگۈم كېلىۋاتىدۇ بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ. مەن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا ئەينى ۋاقىتتىكى ئاسپىرانتلىققا ئىمتىھان بېرىپ، مۇشۇ تىلشۇناسلىق كەسپىگە قوبۇل قىلىندىڭ دېگەن ۋاقىت دەل شۇ 2003-يىلى 3-ئاينىڭ ئاخىرى مەزگىلىدى. شۇنىڭ بىلەن رەھمەتلىك ئۇستازىمىز خالىق نىياز ئەپەندىم، خانىمى مۇھەببەت ئاپاي، پروفېسسور مۇھەببەت ئاپاي بىلەن بىرلىكتە ئۆزىنىڭ بۇندىن بۇرۇن ئوقۇتقان ۋە كېيىنكى، مەسىلەن، ماڭا ئوخشاش يېڭىدىن مۇشۇ ئالدىمىزدىكى، يەنى 2003-يىلى 9-ئايدا ئوقۇغۇچى بولۇپ كىرىدىغان ئوقۇغۇچىلىرىنى مەن سىلەرنى ئۇستازىمغا تونۇشتۇرۇپ قويىمەن دەپ، بىر سورۇن ھازىرلاپ بەرگەن بىزگە. مەن تۇنجى قېتىم ئۇستازىم نۇرسۇلتان ئوسمانوف ئەپەندىمنى شۇ ئۇچرىشىشتا ئۆزۈمنىڭ بىر قانچە كەسىپداش، ساۋاقداشلىرىم ھەم بىزدىن يۇقىرى ئاسپىرانتلىق، تىلشۇناسلىق كەسپىدە ئاسپىرانتلىق بولۇپ ئوقۇغان مۇشۇ چوڭ ئوقۇغۇچىلار بىلەن بىرلىكتە بىر 10، 12 كىشى، مۇشۇ شۇنداق ئېسىمدە بار، كونسۇل كوچىسىدا نەرگىز چايخانىسى دەپ بىر چايخانا بارتى شۇ ۋاقىتتا. شۇ يەرگە تەكلىپ بىلەن باردۇق. ئۇستازىمىز شۇنداق كىردى. پاراڭ، خالىق نىياز مۇئەللىم تونۇشتۇردى. ھەممىمىز بىر ئۆزىمىزنىمۇ تونۇشتۇردۇق ئاخىرى. مۇشۇ يەردە تۇتۇپ تۇرسۇن رەسىم، رەھمەت. ئاندىن ئاخىرسىدا بىزگىمۇ سوئالىڭلار بولسا سوراڭلار دېدى-دە. شۇنىڭ بىلەن مەن ناھايىتى تارتىنىپ، ئۆزۈم تېخى ئۇنىۋېرسىتېت، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇپمۇ باقمىغان، مۇشۇنداق بىر ھالەتتە مەن ئەمدى ئاسپىرانت بولۇپ ئوقۇغىلى كىرىدىغان بولدۇم دەپ، ناھايىتى بىر ھېلىقى ئوقۇغۇچى ئەمدى شۇنداق تۇرۇپ مۇئەللىمدىن سورىدىم. مۇئەللىم، سىز قەيەردە ئوقۇغان دەپ سورىدىم-دە، مېنىڭ سوئالىم. دېسەم، ئۇستازىمىز نۇرسۇلتان ئەپەندى، مەن ئەزھەر ئۇنىۋېرسىتېتىدا 9 يىل ئوقۇغان دېدى. بۇ گەپ مېنىڭ قۇلىقىمغا ئۇچۇندا بىر چاقماق چاققاندەك ئاڭلىنىپ كەتتى-دە. ئەجەبمۇ بىر يۇقىرى بىلىم يۇرتىدا بىلىم ئەپتىكەن، ئاجايىپ بىر ئالىم سۈپەت ئۇستازلار بىلەن ماڭا بىر تونۇشۇش پۇرسىتى بوپتۇ دەپ شۇنچىلىك خوش بولدۇم. ئۇ يەردە بىر ناھايىتى ياخشى سۆھبەتتە بولدۇق. ئۇنىڭدىن كېيىن مەنمۇ مۇشۇ تىلشۇناسلىق، ئۇيغۇر تىل تەتقىقاتى بويىچە ئوقۇشقا كىرىپ كەتتىم. مەكتەپتە، ئۇنىۋېرسىتېتتىمۇ ئوقۇتقۇچىلىرىمىز ناھايىتى ئىلغار. ئۇلاردىن ئۆگىنىپ، بىلمەيدىغان يەرلىرىمنى كېيىن مەن مۇشۇ خىجىل بولماي، تارتىنماي، مۇشۇ ئۇستازىمىزنىڭ ئۆيىگىچە ئىزدەپ بېرىپ سورايتتىم. پەقەت ھېلىقى بىزنى، نېمە دەيمەن ئەمدى، ھېلىقى قاچانلا بارساق بىزگە ئىشىكى ئوچۇقتى. دىلەيسا ئاپايمۇ شۇنچىلىك خۇشخۇي، ۋاي كېلىڭلا بالام دەپ، ئاشۇ ھازىر ئويلاپ باقسام، شۇ ۋاقىتلاردا بەزى بىر ناھايىتى ئاددىي سوئاللارنىمۇ مەن ئۆزۈم بىلمىگەندىكىن، مېنىڭ بىر خاراكتېرىم ھېلىقى سوراشتىن خىجىل بولمايمەنچۇ، بىلمىگەننى سوراش كېرەك، ئۆگىنىش كېرەك دەپ قارايمەن. شۇنىڭغا ئېرىنمەي بېرىپ سوراپتىكەنمەن، لېكىن مۇئەللىممۇ ماڭا بۇ مۇشۇنچىلىك ئاددىي سوئالنى سوراپ كەلدىڭمۇ، ماڭا چىقىپ ما كىتابتىن ئۆزۈڭ ئۆگىنىۋال دېمەي، ئاشۇ ئېرىنمەي نېمىنى سورىسام شۇنى شۇنچىلىك ھېلىقى ئەستايىدىللىق بىلەن چۈشەندۈرۈپ شۇنداق قىپتىكەن. شۇنىڭدىن باشلاپ مېنىڭكى ھېلىقى ئۇستازىم خۇددى ماڭا بىر ھېلىقى ھەقىقىي بىر ئۇستاز بولۇپ، مەن توختىماي ئۆيىگە بېرىپ سوراپ، بىلمىگەن نەرسىلەرنى ئىگىلەپ كەلدىم. مۇشۇ 2003-يىلدىن تارتىپ مانا، مۇئەللىمنىڭ ئاخىرقى كۈنلىرىگىچە شۇنچىلىك بىر ئاخىرسى دىلەيسا ئاپايمۇ سىز مېنىڭ قىزىم دەپ، مەن خۇددى ئاشۇ ئۆينىڭ بىر ئائىلە ئەزاسىغا ئايلىنىپ قالغاندەك ئاشۇنداق بولدۇم. بۇ جەريانلاردا ئەمدى كېيىن بىلدىم، ئەسلى ئۇستازىمىز ئەزھەر ئۇنىۋېرسىتېتىدا 9 يىل ئوقۇماپتىكەن. ئىلگىرى كېيىن بولۇپ، شۇ خىتاينىڭ تۈرمىسىدە 9 يىل يېتىپتىكەن. مەن مۇشۇلارنى ئاڭلىغاندىن كېيىن شۇنچىلىك ھېلىقى، كېيىن بىلگەندىن كېيىن شۇنچىلىك تەسىر قىلدى ماڭا. ھازىرغىچىلىك بەزىدە ھېلىقى چارچاپ قالىمىز ئەمدى ئىنسان بولغاندىن كېيىن. ئۆگىنىش قىلىپ، تەتقىقات قىلىپ، ئەجەب چارچاپ كەتتىم يا دەپ ئويلاپ قالسام، دەرھال مۇئەللىمىمنىڭ شۇ گېپى قۇلاق تۈۋىمدە جاراڭلايدۇ. مۇئەللىم ئەزھەر ئۇنىۋېرسىتېتىدا ئەمەس، خىتاينىڭ تۈرمىسىدە 9 يىل يېتىپمۇ شۇ چاغدا پارس تىلىنى ئۆگىنىپتىكەن. لۇغەتلەرنى، بىر ئاماللارنى قىلىپ ئەكىرگىلى بولاتتىكەن ئۇ ۋاقىتلاردا كىتابلارنى بىر نېمىلەرنىڭ ئارىلىرىغا تىقىپ. شۇ ۋاقىتتىكى كىچىك بىر يانچۇق لۇغىتىنى ماڭا كۆرسىتىپ قويغان ئاشۇ ئۆيگە بارغان. مەن ئەزھەر ئۇنىۋېرسىتېتىدا قانداق ئوقۇغانتىڭىز دەپ سورىسام، مانا مەن ئەزھەر ئۇنىۋېرسىتېتىدا مۇشۇنداق ئوقۇغان دەپ، مۇشۇ شۇنچىلىك كىچىك ھېلىقى بىر قېلىن بىر پارسچە يانچۇق لۇغىتى باركەن. مۇئەللىمنىڭ مۇشۇ بوياپ يېزىۋەتكەن خەتلىرى ئاشۇ ئارىلىقلىرىغا، ھەر بىر بېتىگە. شۇنچىلىك ئاشۇ تۈرمىدە ياتقان بولسىمۇ، ئۆگىنىشتىن بوشاشمىغان. بۇ مۇئەللىمنىڭكى ئاشۇ ئىزچىل ھېلىقى ئۆگىنىش، ئىزچىل توختىمايستىن تەتقىق قىلىش روھى مېنى ئاجايىپ تەسىرلەندۈرگەن. ئۇنىڭدىن باشقا يەنە تىلغا ئالىدىغىنىم، مۇشۇ گەرچە ئۇستازىمىز 92-يىلى پېنسىيەگە چىققان بولسىمۇ، تاكى مۇشۇ ئاخىرقى ھاياتىنىڭ ئەڭ ئاخىرقى تىنىقىچە دېسەممۇ بولىدۇ، توختىماي مۇشۇ تەتقىقات بىلەن شۇغۇللانغان. مەسىلەن، كەينىدىكى بىر قانچە رەسىمنى ئەمدى كۆرسىتەيلى. ئۇنىڭ ئالدىدا ماۋۇ غەيرەت ئەپەندىم بىلەن، مانا مۇشۇنداق كىملام كەلسە ئۆيگە، مانا مۇشۇ مۇئەللىمنىڭ مېھمانخانا ئۆيى. مۇشۇ چوڭ ھېلىقى ئۈستەل بار، ئۇنىڭ ئالدىدىكى يەنە بىر رەسىمنى ئاچايلى. مۇشۇ چوڭ، مۇشۇ 12 كىشىلىك مۇشۇ ئۈستەلدە مانا قاچانلا بارساق، مۇشۇ كىتاب ماتېرىيال مۇشۇنداق يېيىقلىقلام بار-دە. ئانىڭدىن كېيىن بىزنى ھەرگىز مەن مانا ئىشلەۋاتىتتىم دېمەيدۇ. سوئال سورىساق، ئاشۇ ئىشىنى شۇ قويۇپ قويۇپ، پۈتۈن بىزنىڭ ھاجىتىمىزدىن چىقىپ سوئاللىرىمىزغا جاۋاب بېرىپ، ئانىڭدىن كېيىن بىز قايتقاندىن كېيىن يەنە ئىشىنى داۋاملاشتۇرىدۇ. بىرسى ھېلىقى كۈندىلىك ئىش ھاياتى، ھېلىقى تۇرمۇش رىتىمى بەك تەرتىپلىك. مەسىلەن، مۇشۇ ئەتىگەن ئورنىدىن تۇرۇپ، چايلىرىنى ئىچىپ، ھېلىقى بىر ھەرىكەتلىرى بار، ئۆيدە مۇشۇ كۆز گىمناستىكىلىرى ئىشلەيدۇ، مۇئەللىم ئۆيدە چېنىقىشقا شۇنداق ئەھمىيەت بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئولتۇرۇپ رەسمىي ئىشلەيدۇ-دە. مۇشۇ پۈتۈن ماتېرىيالنى يېيىۋېتىپ، كۈندە ئىشلەيدۇ. ئانىڭدىن كېيىن چۈشتە دەم ئالىدىغان ۋاقىتتا تاماق يەپ، بەزەن كۈنلىرى ھەتتا بۇ ئۆيدە پولۇنى مۇئەللىم ئۆزى ئېتىدۇ. دىلەي ساپاي سەۋزىنى قەلەمچە قىلىپ، تەييار قىلىپ قويۇپ، نېمە قىلسا، شۇنچىلىك بىر خۇشاللىق كەيپىيات ئىچىدە، بەزىدە ئويلايمىز، ئادەتتە ئۇيغۇرنىڭ ئەرلىرى بەك ئاشخانىغا كىرمەيدىغۇ. لېكىن بۇ ئۇستازىم ھەرگىز ئۇنداق، بۇ دېگەن مەن ئۈچۈن بىر ئارام دەپ ناھايىتى خۇشاللىق بىلەن ئاشتا ئاش ئېتەتتى، پولۇغا شۇنچىلىك ئۇستىتى. ئاندىن چۈشتە بىراز دەم ئالىدۇ. دەم ئالغان ۋاقىتتىمۇ ئوقۇيدىغان كىتابلىرى ئاشۇ تەييارلامدە، ئاشۇ دەم ئالىدىغان ئۆيلىرىدە ژۇرناللارنى ئېلىپ قويۇپ. شۇ يەردىمۇ يەنە بىر قەلىمى بار. ئاشۇ كىتاب ئوقۇغان بولسىمۇ، ئاشۇنىڭ ئىچىدىكى لازىم بولىدۇ دېگەن نېمىلەرگە سىزىپ، ئاشۇنداق خاتىرە قالدۇرۇپ قويۇپ ماڭىدۇ. ئۇنىڭ چۈشتىن كېيىن يەنە ئىشلەيدۇ. ئاندىن بىر چاي ۋاقتى بار، چاي ئىچىدۇ. ئۇنىڭدىن كېيىن كەچتە، مەسىلەن، 6 بولغان كەچلىك تاماق يەيدۇ. بىراز ھەرىكەت قىلىپ، ئاندىن تېلېۋىزورنىمۇ بەك كۆرۈپ كەتمەيدۇ نورمالدا. ئانىڭدىن كېيىن شۇ دەم ئالىدۇ، ئەتىسى يەنە ئوخشاش. خۇددى 8 سائەت نورمال بىر ئادەم ئىشلىگەندەك. ئاشۇنداق ئىشلەپ، ئاخىرىدا مەن كېيىن مانا 2011-يىلى ئامېرىكىغا ئوقۇشقا كەلدىم. ئۇنىڭدىن كېيىن ئارىلىقلاردا بىر قانچە يىل قايتىش پۇرسىتى بولدى. ھەر يازدا قايتقىنىمدا كۆرۈشۈپ تۇردۇم مۇئەللىم بىلەن. 2015-يىلى بارسام، مۇشۇ ئەلىشىر ناۋايىنىڭكى غەزەللىرىنى رەتلەۋېتىپتىكەن. مۇشۇ سەككىز توملۇق مۇشۇ كىتاب نەشردىن چىقتى. مۇشۇ پۈتۈن سەككىز توم مانا مۇشۇ ئەلىشىر ناۋايىنىڭكى غەزەللىرىنى مۇئەللىم دەپ بېرىشىچە، مۇشۇ 17، 16، 17 ياش ۋاقىتلىرىدا يادلاپتىكەن. يادلاپتىكەن. شۇ يادلىغانلىرى ئېسىدە باركەن. شۇنچىلىك تۇتۇۋېلىش قابىلىيىتى يۇقىرى مۇئەللىمنىڭ. ئاندىن مۇشۇ بار ماتېرىيال، ئەسلى قوليازمىلارنىڭ ھەممىنى تىزىپ رەتلەپ قويۇپ، ئاشۇنىڭ ئىچىدىن ئاشۇ توغرىلاپ قىلىپ، مۇشۇ كىتابنى نەشردىن چىقاردى. 2016-يىلى بارغان ۋاقتىمدا سەككىز تومنىڭ ھەممىسى نەشردىن چىقىپتىكەن. ئۇنىڭ ئالدىدا، مەسىلەن، 2013-يىلى مانا ئايەدىم تۇرۇپتۇ، قۇتادغۇ بىلىكنىڭكى نۇسخىسى، مۇشۇ نۇسخىسىنى ئىشلەپ چىقاردى رەتلەپ. بۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن ئەمگەكلىرى بار ئۇستازىمىزنىڭ. ئەمدى بىزگە ھېلىقى قالدۇرۇپ كەتكەن مۇشۇ نەرسىلىرى، ئويلىسام، مالىم مانا 88 يىللىق ھاياتىدا پۈتۈن ھاياتىنى ئۇيغۇر تىلىغا ۋە ئۇيغۇر تىلى تەتقىقاتىغا بېغىشلىغان. مۇشۇ كېيىنكى ۋاقىتلاردا بىر ئېغىر ئاغرىپ قالدى مالىم. بىز بىر بارساق، مۇشۇ يۈرەككە بىر نېمە، مۇشۇ قان تومۇرغا بىر نەرسە قويۇپ قويدى. بۇ قان ئايلىنىپ، ئايلىنىپ، ئەگەر شۇ مېڭىگە كېتىپ قالسا، مەن كېتىپ قالىدىكەنمەن. شۇنىڭغا مۇشۇ يەردە بىر يەردە بار ئۇ، بۇ ئايلىنىپ نېمە قىلسا بولمايدىكەن دەپ، ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرلىشىپ قېلىۋاتقانلىقىنى بىلىپ تۇرۇپ، مۇشۇ نەرسىلەر مېنىڭ قولۇمدىن چىقىپ كەتمىسە، مۇشۇ يەردە قېلىپ قالىدۇ، بولمايدۇ دەپ، كېچىنى كۈندۈزگە ئۇلاپ ئىشلەپ چىقاردى مۇشۇ ئاخىرقى ئەمگەكلىرىنى. مەن شەخسەن ئۆزۈم ئويلايمەن، بىز تېخى 50كە بارماي تۇرۇپ بەزىدە ۋايەي ۋايجان دەپ سالىمىز، ۋاي مەن ھېرىپ كەتتىم، چارچاپ كەتتىم دەپ قالىمىز. مۇشۇ مۇئەللىمنىڭكى ئاشۇ ھارماي، تالماي، ئاشۇ كەلگۈسى ئۈچۈن، بۇ ھەرگىز ھېلىقى ئۆزۈم تەتقىقات قىلغىلى ئەمەس، مىللەتنىڭ كەلگۈسىنى ئويلاپ تۇرۇپ قىلغان ئەجىرلىرى مەڭگۈ ئېسىمىزدىن چىقماسلىقى كېرەك دەپ ئويلايمەن. ھەم ياشلارنىڭكى بولسا مۇشۇ ئۇيغۇر تىل تەتقىقاتىغا كۆپرەك كىرىشىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى مۇئەللىمنىڭ مەندىن سورىغان يەنە بىر سوئالى، مۇئەللىمنىڭ مەندىن سورىغان تۇنجى سوئالى ئىكەن. سىز نېمە ئۈچۈن بۇ كەسىپكە كىرىپ قالدىڭىز؟ بۇ پۇل تاپىدىغان كەسىپ ئەمەس، دېگەنتى. تۇنجى قېتىم شۇ كۆرۈشكەن ۋاقتىمدا. مەن دېدىم، مەن تولۇق ئوتتۇرا ئوقۇمىغان، ئۇنىۋېرسىتېت ئوقۇمىغان، ئەسلى ماتېماتىكا، گېئومېترىيە شۇنداق قىزىقاتتىم. كېيىن ئەمدى مۇشۇ نېمىلەر بىلەن ئۇيغۇر، نېمە، ئاسپىرانتلىق ئوقۇش ئىستىكىم قوزغالدى. شۇنىڭغا قارىسام، تىل ئەدەبىياتتا بەك ھېلىقى تەرەققىي قىلىپ كېتىشىمنى بىلەلمىدىم. ئەمما تىلشۇناسلىق كەسپى خۇددى ماتېماتىكىغا ئوخشاش بولىدىكەن، مەن شۇڭا مۇشۇ كەسىپنى ئۆگىنەي دەپ كىردىم دېسەم، بۇ كەسىپتە سىز جېنىڭىزنى باقالمايسىز. بىر پۇل تاپىدىغان كەسىپ ئەمەس بۇ، جاپالام تارتىدىغان كەسىپ دېگەن. شۇ ۋاقىتلاردا ئانچە چۈشەنمەپتىكەنمەن. مانا كېيىن مانا نۇرغۇن يىللار ئۆتۈپ كەتتى، ھازىرغىچە ئۆگىنىۋاتىمىز، ئەمدى ئوقۇغۇچى دەپ قارايمەن مەن ئۆزۈمنى. ئۆگەنگەنسېرى بىلمەيدىغان نەرسىنىڭ كۆپلۈكىنى، ھەقىقەتەن مۇشۇ ئىجتىمائىي پەن تەبىئىي پەنگە سېلىشتۇرۇش كەتمەيدۇ ئەمەلىيەتتە ھەممىسى. لېكىن بۇ ئىجتىمائىي پەن ھەقىقەتەن بىر مىللەتنىڭكى ئىجتىمائىيىتى ئۈچۈن خىزمەت قىلىدىغان، ئىدېئولوگىيەسى ئۈچۈن خىزمەت قىلىدىغان بىر كەسىپ ئىكەنلىكىنى، بىر پەن ئىكەنلىكىنى تونۇپ يەتتىم. مەسىلەن، تەبىئىي پەنلەردە ئىقتىسادىي ئۈنۈم يارىتىشىمىز مۇمكىن، ئەمما ئىجتىمائىي پەن شۇ مىللىتىڭىز بولسا، شۇ مىللەتنىڭكى خەلقى بولسا، سىزنىڭ ئىجتىمائىي پەندىكى ئورنىڭىز كۆتۈرۈلىدۇ. بىز ھازىر چەت ئەلدە ياشاۋاتىمىز، ئەمما چەت ئەلدە ياشاۋاتىمىز دەپلا ئۇيغۇر تىلىنى، تىلىمىزنى مۇشۇ كەسىپتە پۇل تاپالمايمىز، جېنىمىزنى باقالمايمىز دەپ، ئەگەر بۇ كەسىپتە ئوقۇمىساق، بەك بىر چوڭ بىر ئۈزۈكچىلىك پەيدا بولىدۇ. چۈنكى ئۇستازىمنىڭ يەنە بىر گېپى ئېسىمدە، مۇشۇ سىلەر مۇشۇ نوقۇل ھالدا مۇشۇ تۈركولوگىيەگە كىرىڭلار. سېلىشتۇرما تەتقىقاتمۇ بولىدۇ. ئۇ چاغدا ۋەتەندە سېلىشتۇرما دېگەن چاغدا ئاساسلىقى شۇ قوش تىل مائارىپى، خىتايچىنى قانداق قىلىپ قانات يايدۇرىمىز دېگەن تېمىلارغا دۆلەتمۇ كۆپ مەبلەغ ئاجرىتاتتى. مالىم سىلەر ئاشۇ مۇقىم، مۇشۇ نوقۇل بىر تىل تەتقىقاتىغا كىرىڭلار، ئۇنى باشقىلارمۇ قىلالايدۇ دەيتتى. ماڭا شۇ گەپ بەك ئېسىمدە بار. ئەمما بۇنىڭدا پۇل تاپالمايسىلەر، جاپا تارتىسىلەر دېگەن. مانا ماۋۇ مۇئەللىم دىلەيسا ئاپا ئىككىسىنىڭكى بىللە ئۆيدىكى، يەنە شۇ، ئاشۇ مېھمانخانا ئۆي، كىتاب جازىسى، ئۈستەللەر بىلەن لىق توشقان. يەنە ئاخىرىدىكى رەسىمنى چىقىرايلى، بىر قانچە رەسىم پايلاشقۇم بار. ئۇستازىمنىڭ مۇشۇ ئاخىرقى، مۇشۇ 2016-يىلىغۇ دەيمەن، مېنىڭ ئېسىمدە قېلىشىچە. ئۇنىڭدىن كېيىن بىزمۇ بارالمىدۇق. ھەر بارغاندا تارتقان رەسىمىمىزكەنمىز. ئاخىرقى رەسىمنى چىقىرايلى. بۇ ئۇستازىمىزنىڭكى 2015-يىلى تۈركىيەگە بارغان چۈشكەن رەسىمى، بەلكىم تۈركىيەدىكى قېرىنداشلىرىم بۇنى ياخشى ئۇقىدۇ. ئەمدى بۇ يەردە بەك جىق گەپ قىلىشىمنىڭ ئورنى يوق دەپ قارايمەن. مەن ئەڭ ئاخىرى سۆزۈمنى مۇشۇ ئۇستازىم بېغىشلىغان بىر شېئىرىم بىلەن ئاخىرلاشتۇرغۇم بار. مەن چاڭقىغان بىر گىياھ ئىدىم. سۇسىراپ جاڭگالدا بىچارە ئىدىم. بىلگەنلىرىم بەك ئاز بولغاچقا، دىلىم قاراڭغۇ، كېرەكسىز ئىدىم. شۇنداق كۈنلەردە داخىل بولدۇم ئۇستاز بىلەن بىر داستىخانغا. ئالدىمدا گويا تەڭرىتاغنىڭ گەۋدىسى. سۆزلىرى تارىم سۈيىدەك ئابى ھايات كەۋسىرى. ئۇستاز بىلەن بولغان تۇنجى سۆھبەتتە دىلىمغا نۇر كىردى، ۋاللىدى يورۇپ. كەچۈرۈڭلار. يانماس ئىرادە تىكلەندى مەزمۇت. شۇندىن بۇيان تالاي قېتىم ئۆينىڭ ئىشىكىنى قاقتىم. ئۇستاز بولدى ماڭا بىر پەرۋىشتىگار باغۋەن. ئەجرىدە يېتىشتىم بىر كۆچەت بولۇپ، مانا ماتېرىيال بولدۇم ئىز بېسىپ. ئۇستاز روھى تەۋەررۈك ماڭا، قىلغان ئەجرى تۇتىيا ماڭا. ئۇيغۇر تىلى دەپ ياشايمەن، ئۆزۈمنى ئاتىدىم ئانا تىل ئۈچۈن. ئانا تىل بىلەن ياشايمەن پەقەت، ئۇيغۇرۇم تىلىم دەيمەن ھەر دەقىقەت. رەھمەت كۆپچىلىككە. مەن بۇ تېما توغرۇلۇق سۆزلەپ بېرىڭ دېسە بولىدۇ دەپتىكەنمەن. ئەمما بۈگۈن ئەتىگەن تەييارلىق قىلىپ ئولتۇرۇپ، ئۆزەمنىڭ پەقەت بۇنىڭغا ھازىر ئەمەسلىكىمنى ھېس قىلدىم. كەچۈرۈڭلار. رەھمەت. كۆپ رەھمەت، گۈلنار. كۆپ رەھمەت. ھەقىقەتەن ناھايىتى شانلىق بىر ھاياتنى تونۇشتۇردىڭىز. ھەممىمىزنى دۇيغۇلاندۇردىڭىز. تىل تەتقىقاتى بىۋاسىتە بىر مىللەتنىڭكى مەۋجۇتلۇقى بىلەن مۇناسىۋەتلىك مۇھىم مەسىلە، مۇھىم تېما. سىز دېگەنگە ئوخشاش باشقا كەسىپلەرنى ھەممە يەردە قىلغىلى بولىدۇ، ئەمما تىلشۇناسلىقنى، مەدەنىيەتشۇناسلىقنى، فولكلورشۇناسلىقنى ئەگەر بىر مىللەت مەۋجۇت بولسا، بەلكىم شۇغۇللىنىش شۇ مىللەتنىڭكى ئەۋلادلىرىدىن مۇشۇ ساھەلەردە تەتقىق قىلىدىغان ئادەملەر يېتىشىپ چىقالىشى مۇمكىن. ئەگەر بۇ مىللەت مەۋجۇت بولمىسا، ئۇنىڭ نە تىلىنى، نە دىنىنى، نە ئەدەبىياتىنى، نە باشقا ساھەلىرىنى تەتقىق قىلىش مۇمكىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۇستازلارنىڭكى يىراقنى كۆرۈپ، بىزگە قالدۇرغان مۇشۇ نەسىھەتلىرى ناھايىتىمۇ مۇھىم. مىرسۇلتان ئۇستازنىڭكى ئۇيغۇر تىلىغا قوشقان تۆھپىسى بەك كۆپ. ناھايىتىمۇ زور تۆھپىلەرنى قوشتى. ناھايىتىمۇ قىيىن شارائىتتا يېتىشتى بىزنىڭكى بۇ بىر ئەۋلاد ئۇستازلىرىمىز. قىيىن شارائىتلاردا، ناھايىتى چوڭ بېسىمنىڭ ئاستىدا، ئەڭ گۈزەل ۋاقىتلىرىنى، ئەڭ چىرايلىق ھاياتنىڭكى تەمىنى تېتىپ ياشايدىغان ۋاقىتلىرىنى تۈرمىلەردە ئۆتكۈزدى. گۈلنار، سىزنىڭكى ئۇستازنىڭ ئىزىدا مېڭىۋاتقانلىقىڭىزنى بىلىمىز. ئىشلىرىڭىزغا ئۇتۇق ۋە نەتىجىلەر تىلەيمەن مەن. ئۇستازلىرىمىزنىڭ روھى، سىزمۇ دېگەنگە ئوخشاش، مۇشۇ ئارقىلىق شاد قىلىمىز ئۇستازلىرىمىزنىڭ روھىنى. قانچە مۇشۇ ساھەدە تۆھپە قوشالىساق، قانچە مۇشۇ ساھەدە تەتقىق قىلىپ، ياخشى نەتىجە يارىتالساق، ئۇلارنىڭ روھى خوش بولىدۇ. ئۇلارنىڭ ئىزىنى باسقان بولىمىز. كۆپ رەھمەت سىزگە. رەھمەت. ئەمدى يەنە بىر ئۇستازىمىز ئىبراھىم مۇتىنىڭ ھاياتى ۋە ئەسەرلىرى، بۇنى ئابلەت ئەپەندىم، دوكتور ئابلەت سەمەت بىز بىلەن ئورتاقلىشىدۇ. تىلشۇناس ۋە مائارىپچى ئىبراھىم مۇتىنىڭ ھاياتى ۋە ئەسەرلىرى. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈنكى مۇھاكىمە يىغىنىنى ئورۇنلاشتۇرۇپ، بىزگە مۇشۇنداق ياخشى پۇرسەت يارىتىپ بەرگەن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ مەسئۇللىرى ۋە بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى مەسئۇل رىياسەتچىسى مەغپىرەت ھەدەم ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن بۇ قىممەتلىك پروگراممىغا ئىشتىراك قىلغان ئەزىز تەتقىقاتچىلىرىمىز، ئالىملىرىمىز. ھەممىڭلارغا گېرمانىيەنىڭ بېرلىن شەھىرىدىن سېغىنىپ سالام. بۈگۈن ئەسلىدە بىرازدىن سۆھبەتلىشىپ، ئۆزىمىزنىڭ تىلغا بولغان ھۆرمىتىنى ۋە ئۆزىمىزنىڭكى قىلىۋاتقان خىزمەتلىرىنى، مىللەتنىڭ تىل تەتقىقاتى، ئەدەبىيات تەتقىقاتى ساھەلىرىدە بولۇپ ئۆتۈۋاتقان ئىشلارغا دىققەت قىلىۋاتقانلىقىمىزنى بىر-بىرىمىزگە دەپ ئۆتۈپ كېتىمىز دەپ ئويلاپتىكەنمەن. مەنمۇ ھازىرلىقسىز تۇتۇلدۇم. رەھمەت، گۈلنار. قىيىن بىر تېما، ئەلۋەتتە. بىز ئائىلە تېبابەتلىرىدىن بولۇش سۈپىتىمىز بىلەن، ئەلۋەتتە، بۈگۈنكى مانا مۇشۇنداق ئۇستاز ئۈچۈن ۋاقىت سەرپ قىلالايدىغان، ئۇستاز ئۈچۈن يىغلىيالايدىغان، ئىزىنى بېسىش ئۈچۈن ئەڭ مەرىپەتلىك، ئەڭ يۇقىرى ئورۇنلاردا ئىشلەش پۇرسىتىنى قولغا كەلتۈرەلەيدىغان ئىزباسارلار بىلەن بىرلىكتە بولغىنىمىزدىن شۇنداق خۇرسەنمىز. ئاللا سىزنى ھەر يەردە بەرىكەتلىسۇن، ھەر شارائىتتا، ھەر مۇھىتتا، ھەر پۇرسەتتە تېخىمۇ گۈزەل، تېخىمۇ چوڭ مۇۋەپپەقىيەتلەر سىزگە يار بولسۇن. ئىشىنىمىزكى، ئۇستازلىرىمىز خۇددى بۇ دۇنيادا بىز بىلەن ھەمكارلاشقىنىدەك، بىزگە ھەمدەم بولغىنىدەك، ئىلھام بەرگىنىدەك، ئۇ دۇنيادىمۇ دۇئالىرى بىلەن، ئىلھاملىرى بىلەن بىزنىڭ يېنىمىزدا. ئەسلىدە مەن سۆزلىمەكچى بولغان ئىككىنچى بىر مەشھۇر شەخسىمىز ئىبراھىم ئوتى ئەپەندىم بىلەن مىرسۇلتان ئوسمان ئەپەندىمنىڭ ئىككىسىنى بىر-بىرىدىن ئايرىۋېتىش تولىمۇ قىيىن. ئەسلىدە بىر ئادەم سۆزلىسە بولاتتى. لېكىن بۇ ئىككىسىنىڭكى مىللىتىمىزنىڭكى تىل ۋە مەدەنىيەت مائارىپلىرىغا، بولۇپمۇ بۇ كۈنلەردە بىزگە تولىمۇ زۆرۈر بولۇۋاتقان ئىتتىپاقلىق، بىرلىك ۋە ھەر قانداق شارائىتتا بوشاشماي ئىزدىنىش روھىنى داۋاملىق قولغا كەلتۈرۈشىمىزگە بەرگەن ئىلھاملىرى، ئەلۋەتتە، بىرلا ئادەم تەرىپىدىن تەسۋىرلىنىپ بولالمايدۇ. شۇڭا بىز بۇ ۋەزىپىنى ئۆزئارا تەقسىم قىلىشىۋالدۇق. ئىبراھىم ئوتى ئەپەندىم بىلەن مىرسۇلتان ئوسمانوف ئەپەندىمنىڭكى نۇرغۇن پائالىيەتلىرى بىرلىكتە ئېلىپ بېرىلغان. ئەلۋەتتە، بۇ يەردە بىز ئاتىمىزدىن پەخىرلىنىش بىلەن بىرگە، بۇ ئاتىمىزنى يېتىشتۈرگەن يەنە بىر ئۇستازنى، بولۇپمۇ ئىبراھىم ئوتى ئەپەندىنى رەھمەت بىلەن ئەسكە ئالىمىز. ئائىلە تاۋابىئاتلىرىغا سەۋر-تاقەت تىلەيمىز. رەھمەتلىككە جەننەتتىن ئورۇن تىلەيمىز. ئىبراھىم ئوتى ئەپەندىم 1920-يىلى 1-ئاينىڭ 13-كۈنى يۇرتىمىزنىڭ ئەڭ ئىسسىق ئوتلۇق زېمىنى تۇرپان لۈكچۈندە تۇغۇلغان ۋە ئەمدىلا 2 ياشقا كىرگەن چېغىدا دادىسىدىن، 7 ياشقا كىرگەن چېغىدا ئانىسىدىن ئايرىلىپ، يېتىم چوڭ بولىدۇ. ئاكىلىرىنىڭ ۋە مەھەللىدىكى باي كىشىلەرنىڭ ھېسداشلىقى ۋە قوللىشى بىلەن كىچىكىدىن تارتىپ ئۆزىنى ئوقۇشقا بېرىدۇ. دەسلەپكى ئوقۇشىنى لۈكچۈندىكى، تۇرپاندىكى تاتار مەكتىۋىدە باشلىغان ئۇستاز 1928-يىلى بۇ تاتار مەكتىۋىنىڭ ئۈرۈمچىگە يۆتكىلىشى بىلەن ئۈرۈمچىگە كۆچۈپ بېرىپ، شۇ يەردە ئوقۇشىنى داۋاملاشتۇرىدۇ. ئۈرۈمچىدىكى تاتار مەكتىۋىدە ئوقۇيدۇ. ۋە 1935-يىلغىچە ئۈرۈمچىدىكى بۇ مەكتەپتە ئوقۇغاندىن كېيىن، شۇ ۋاقىتلاردا ئوتتۇرا ئاسىياغا ئوقۇغۇچى يېتىشتۈرۈش، ئوقۇتقۇچى ئەۋەتىش پروگراممىلىرى قاپسىمىدا، يەنى تەركىبىدە ئەينى ۋاقىتتىكى ئوتتۇرا ئاسىيانىڭ مەشھۇر بىلىم مەركەزلىرىدىن تاشكەنت قانۇن مەكتىۋىگە ئەۋەتىلىدۇ ۋە ئۇ يەردە 2 يىل ئوقۇپ، 1937-يىلى يۇرتقا قايتىپ كېلىدۇ. ئەگەر بىز سۆزلەۋاتقان شەخسىمىزنىڭ ياش ئېتىبارىغا دىققەت قىلىدىغان بولساق، ئەمدىلا 17 ياشقا كىرگەن بىر كىشى. قايتىپ كېلىش بىلەن تەڭلا ئىلمىي ئىشلارغا باشلاپ كېتىدۇ. قايتىپ كېلىپ، ئالدى بىلەن ئۈرۈمچىدە ئوقۇتقۇچىلىق بىلەن خىزمىتىنى باشلايدۇ. يەنى ئۈرۈمچى دارىلمۇئەللىمىندە ئوقۇتقۇچىلىق قىلىدۇ. 1940-يىلغىچە شۇ ئورۇندا ئىشلەيدۇ. ۋە ئوخشاشلا بۇ جەرياندا ئۈرۈمچىدىكى مەرىپەتپەرۋەر ئالىملىرىمىز بىلەن، ياشلىرىمىز بىلەن ناھايىتى يېقىن ئۆتىدۇ. بۇ جەرياندا ھەممىمىزگە مەلۇم، ئۈرۈمچى دارىلمۇئەللىمىدە بىر قاتار مىللىتىمىزنىڭ تىلى، ئەدەبىياتى ۋە باشقا ساھەلەرگە ھەسسە قوشقان ئۇستازلار يېتىشىپ چىققان. بۇلار دەل ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭ شۇ ۋاقىتتا شەخسەن تەلەپ قىلىشى بىلەن ئورۇنلاشتۇرۇلغان يۇرتىمىزنىڭ ھەممە جايلىرىدىن تاللاپ ئېلىپ كېلىنگەن ئوقۇغۇچىلار ئىدى. بۇلارنىڭ ئىچىدە مەشھۇر شائىرىمىز لۇتپۇللا مۇتەللىپ، ئابلىز نازىرى، ئابدۇللا روزى قاتارلىقلار بولغان. بۇ ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭكى ئۆزبېكىستاندا ئوقۇپ قايتىپ كېلىشى بىلەن يۇرتىمىزدا تۇنجى قېتىم چەت ئەللەردە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، يەنى تەتقىقات بىلەن شۇغۇللىنىۋاتقان ئۇيغۇر ئالىملىرىمىزنىڭ، شائىرلىرىمىزنىڭ ئەسەرلىرىدىن بەھرىلىنىش ئىمكانىيىتى تۇغۇلغان. يەنى ئىبراھىم مۇتى ئەپەندىم تاشكەنتتىن قايتىپ كەلگەن چېغىدا قۇرۇق قول كەلمىگەن، نۇرغۇن ئەسەرلەرنى ئۆزى بىلەن بىرلىكتە ئېلىپ كەلگەن. مەسىلەن، ئۇ ۋاقىتتىكى ئېلىپ كەلگەن ۋە كېيىنكى ۋاقىتلاردا ئۆزى ناھايىتى پەخىرلىنىپ ئەسلەپ ئۆتىدىغان دىۋانۇ لۇغات تۈركنىڭكى رادلوف تەرىپىدىن قىلىنغان تەرجىمىسى. ۋە كېيىنكى ۋاقىتلاردا بۇ ئەسەرنىڭكى ياردىمى بىلەن نۇرغۇن ئادەملىرىمىز قەدىمكى ئەسەرلەر تەتقىقاتىغا كىردى. ھەممە ئىش ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ دەپ ئويلاۋاتقان ۋە شۇنىڭغا ئاساسەن تىرىشىپ ئىشلەۋاتقان ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭ ھاياتى 1940-يىلى ئۈرۈمچىدىكى بىر ئەمەلدارنىڭ ئۆلۈشى بىلەن، يەنى بىر خىتاي ئەمەلدارنىڭ ئۆلۈشى بىلەن بۇ ئىشقا ئارىلاشقان، يەنى سۇيىقەست ئىشلىرىغا ئارىلاشقان دېگەن سەۋەب بىلەن قولغا ئېلىنىپ، تۈرمىگە تاشلىنىش بىلەن باشقىچە بىر ھالەتكە ئۆتىدۇ. 45-يىلگىچە تۈرمىدە ياتىدۇ. تۈرمىدە يېتىش جەريانىدىمۇ بۇ ئۇستاز، خۇددى بىز دەسلەپ يەنە بىر ئۇستازىمىزنىڭ ھاياتىدا ئاڭلاپ ئۆتكىنىمىزدەك، ئۆگىنىشنى، ئۆگىتىشنى تاشلىمايدۇ. ئۇ ۋاقىتتىكى، يەنى تىل قابىلىيىتىنىڭ ئۈستۈنلۈكى ۋە چۈشەندۈرۈش قابىلىيىتىنىڭ ئۈستۈنلۈكى بىلەن ھەر ۋاقىت ھۆرمەتكە سازاۋەر بولغان بۇ ئۇستاز تۈرمىدىمۇ، ھەتتا تۈرمىدىكى باشقۇرغۇچىلارنىڭكى ھېسداشلىقىغا ئېرىشىپ، تۈرمىنىڭ ساقچىلىرىغا تىل بىلىملىرىنى ئۆگىتىشكە، يەنى بىر تەرجىمە سىنىپىغا دەرس ئۆتۈشكە بەلگىلىنىدۇ. كۈندۈزدە دەرس ئۆتكەن بولسا، يەنە ئوخشاشلا كېچىسى تۈرمىنى گۇندىپايلا، يەنى بۇ مەھبۇسلار ياتىدىغان يەردە ئۆتكۈزىدۇ. شۇ جەرياندا ئۆزبېكىستاندا ئۆگىنىپ كەلگەن بىلىملىرى ئاساسىدا ئۇيغۇر تىلىنىڭ لېكسىكىسى، ئۇيغۇر تىلىنىڭ فونېتىكىسى، ئۇيغۇر تىل ئەدەبىيات قائىدىلىرى دېگەنگە ئوخشاش بىر قاتار دەرسلىك كىتابلىرىنى ئۆزى تۈزۈپ چىقىدۇ ۋە كېيىنكى ۋاقىتلاردا بۇنى باستۇرىدۇ. 1945-يىلى تۈرمىدىن چىققاندىن كېيىن، ئەينى ۋاقىتتىكى شىنجاڭ ئىنستىتۇتىدا بۆلۈم مەسئۇلى، كېيىنچە ئىنستىتۇتنىڭ مۇئاۋىن مۇدىرى بولىدۇ. بۇ جەرياندا ئۆزىنىڭكى چوڭقۇر بىلىمى ۋە ئەستايىدىللىقى بىلەن ۋە كۆزىتىش ئىقتىدارىنىڭ كۈچلۈكلۈكى بىلەن نۇرغۇن ئېسىل ئوقۇغۇچىلارنى ئۆزىگە تاللىۋالىدۇ. نۇرغۇن تەتقىقاتچىلار بىلەن بىرلىكتە ئىشلەش پۇرسىتىنى قولغا كەلتۈرىدۇ. ئىبراھىم مۇتى ئەپەندىم پەقەتلا ئوقۇتقۇچىلىق قىلىپ قالماستىن، ئەينى ۋاقىتتىكى خەلقنىڭ روھىي دۇنياسىنى ئويغىتىش ئۈچۈن داۋاملىق ئەسەرلەرنى ئېلان قىلىدۇ. شۇ ۋاقىتتىكى نەشر قىلغان ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ يېتەكچىلىكىدە مۇھەممەت ئىمىن بۇغرانىڭ مۇھەررىرلىكىدە نەشر قىلىنغان ئەرك گېزىتىنىڭ مۇھىم بىر يازغۇچىلىرىدىن بولۇپ قالىدۇ. 1946-يىللىرى ئىككى ھۆكۈمەت بىرلىشىپ، ئۈچ ۋىلايەت ئىنقىلابىي ھۆكۈمىتى بىلەن ئۈرۈمچى ھۆكۈمىتى بىرلىشىپ، 11 بىتىم ئىمزالانغاندىن كېيىن، بۇ ھۆكۈمەتنىڭ تەشكىللىشى بىلەن، يەنى شۇ ۋاقىتتىكى جاڭ جىجۇڭ ۋە ئەخمەتجان ئەپەندىمنىڭكى جەنۇب سەپىرىگە بىرلىكتە قاتنىشىدۇ ۋە شۇ ۋاقىتتىكى سەپەر خاتىرىلىرىنى ئاساس قىلغان ئالتە شەھەر خاتىرىلىرى سەرلەۋھىلىك كۆپ قىسىملىق ئەسەرلىرىنى ئەينى ۋاقىتتىكى ئەرك گېزىتىدە نەشر قىلىپ، شۇ ۋاقىتتىكى ھەر قايسى شەھەرلەردىكى، ھەر قايسى ئورۇنلاردىكى خەلقىمىزنىڭ ھاياتى، مەدەنىي، سىياسىي، ئىجتىمائىي تۈزۈلمىسى قاتارلىق جەھەتلەردە بىر-بىرىدىن ئېسىل ئەسەرلەرنى ئېلان قىلىدۇ. 1950-يىلى يۇرتىمىزدىكى شۇ ۋاقىتتىكى شىنجاڭ تىل مەكتىپىدە مۇدىر بولۇپ ئىشلەيدۇ. 1950-يىلى شۇ ۋاقىتتا مەركەزدە، يەنى بېيجىڭدا، ئەينى ۋاقىتتىكى مەركەزدە تەشكىللەنگەن، يەنى جۇ ئېنلەينىڭ بىۋاسىتە يېتەكچىلىك قىلىشى بىلەن، باش بۇيرۇق قىلىشى بىلەن تەشكىللەنگەن مىللىي ئىشلار كومىتېتىغا يۆتكەپ كېتىلىدۇ ۋە ئۇ يەردە 53-يىلغىچە شۇ يەردە ئىشلەيدۇ. 53-يىلى مەركىزىي خەلق نەشرىياتىغا يۆتكىلىپ، ئۇ يەردە 60-يىلغىچە نەشرىيات ئورنىدىكى ئۇيغۇر بۆلۈمىنىڭ مۇدىرى بولۇپ ئىشلەيدۇ. بىز ئەگەر ئۇ كۈنلەرنى خاتىرىلەيدىغان بولساق، ئۇ كۈنلەرگە ئىسپات بولغان بىر چوڭ ئەسىرى، يەنى ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭ يېتەكچىلىكىدە نەشر قىلىنغان، ھەممىمىزنىڭ ئېسىدە بەش تىللىق مانجۇچە لۇغەت، يەنى تىلىمىزنىڭ ئەينى ۋاقىتتىكى، يەنى 1730-يىللاردىكى قۇمۇل شېۋىسىنى ئاساس قىلىپ پۈتۈلگەن، يەنى ئۇنىڭ ئىسمىدىكى تۈركىي قىسمى بىزنىڭكى ھازىرقى ۋاقىتتىمۇ تىل تەتقىق قىلىشىمىز ئۈچۈن تولىمۇ مۇھىم ئەسەر. يەنى 1800دىن ئارتۇق سۆزنى ئۆز ئىچىگە ئالغان بۇ ئەسەر ئەينى ۋاقىتتىلا ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭ دىققىتىنى قوزغىغان ۋە يېتەكچىلىكىدە شۇ يەردە نەشر قىلىنغان. ئەمما بىرىنچى قېتىم گومىنداڭ دەۋرىدە تۈرمىدە ياتقان بۇ ئۇستاز گۇڭچەنداڭ دەۋرىدىمۇ، كوممۇنىست دەۋرىدىمۇ، ئەلۋەتتە، ئۆزىنىڭ نېسىۋىسىنى ئېلىشى كېرەك ئىدى. 1960-يىلى قولغا ئېلىنىپ، جەمئىي 13 يىل تۈرمىگە تاشلىنىدۇ. يەنى تۈرمىگە تاشلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن، تۈرمىدىن چىقىرىلغاندىن كېيىنمۇ، يەنى بىز ئۆتكۈر ئەپەندىمنىڭ ھاياتىدىن ۋە باشقا ئالىملارنىڭ ھاياتىدىن خەۋەردار بولغىنىمىزدەك، ئۇلار ئىگە-چاقىسىز قالىدۇ. تاشلىۋېتىلگەندەك بولىدۇ. ئەمما بۇ ئالىم ھېچقاچان ئۆزىنىڭكى ئۆتمۈشىنى، ئۆزىنىڭ ئىرادىسىنى ئۇنتۇپ قالمىغان ئىدى. ئۇ داۋاملىق ئىزدىنىدۇ، داۋاملىق شاگىرت تەربىيەلەيدۇ، داۋاملىق ئۈرۈمچىدىكى زىيالىيلارنى ئىلھاملاندۇرۇش، بىرلىكتە ئىشلەش پۇرسەتلىرىنى ئىزدەيدۇ. 1978-يىلى تىل-يېزىق كومىتېتى قۇرۇلغان چاغدا ئىبراھىم مۇتى ئەپەندىمۇ شۇ يەرگە كېلىپ، تىل-يېزىق كومىتېتىدا ئىشلەشنى باشلايدۇ. 80-يىلى شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسى دەپ يەنە بىر ئاكادېمىيە قۇرۇلغان ۋاقىتتا، يەنى ھازىرغىچە داۋاملىشىپ كېلىۋاتقان ئىبراھىم مۇتى ئەپەندىم بۇ يەرگە كېلىپ، ئەينى ۋاقىتتا بۇ يەردە يولغا قويۇلغان دىۋانى لۇغەتى تۈرك ئەسىرىمىزنىڭكى دەسلەپكى نەشرگە تەييارلاش ئىشلىرىغا مەسئۇل بولىدۇ. ئۇ يەردە بىراز بۇرۇن بىز كەچۈرمىشلىرىنى ئاڭلىغان، بىزگە تولىمۇ تەسىر قىلغان ۋە ئىلھام بەرگەن يەنە بىر ئۇستازىمىز مىرسۇلتان ئوسمانوف ئەپەندىم، ئۆتكۈر ئەپەندىم، ئەخمەت زىيائى قاتارلىق بىر قاتار مەشھۇر ئالىملىرىمىز بىلەن بىرلىكتە ئىشلەپ، بىزنى ھەر ۋاقىت پەخىرلەندۈرىدىغان، يەنى تۈركىي تىللار ئىچىدە ئەڭ ياخشى ئىشلەنگەن دىۋانۇ لۇغەتى تۈرك ئەسىرىنى بىزنىڭ دىققىتىمىزگە سۇنىدۇ. بۇ جەرياندا يەنە قىلىنغان مۇھىم ئىشلاردىن بىرى، بۇ ئۇستازنىڭ داۋاملىق پەخىرلىنىپ تىلغا ئالىدىغان يەنە بىر كەچۈرمىشى، 1982-يىلى 12-ئايدىن 1983-يىلى 3-ئايغىچە قەشقەردە دىۋانۇ لۇغەتى تۈركنىڭ ئۈچىنچى قىسمىنى ئىشلەۋاتقان جەرياندا ئوپالنى زىيارەت قىلىپ، ئوپالدىكى بىراز بۇرۇن گۈلنار خانىم دەپ ئۆتكىنىدەك، تىلغا ئېلىپ ئۆتكىنىدەك، ئوپالدىكى مەھمۇد قەشقىرى مازىرىنى ئېنىقلاش خىزمىتىدە ناھايىتى رولى چوڭ بولىدۇ. ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭ، مىرسۇلتان ئەپەندىمنىڭ بىرلىكتە ھەمكارلىشىشى بىلەن بۇلار بارلىق قىيىنچىلىقلارنى يېڭىپ، قايىل بولمىغانلارنى قايىل قىلىپ، مەھمۇد قەشقىرى مازىرىنىڭ ھەقىقەتەن ئوپالدا ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. مەشھۇر ئالىمىمىز ئۆمرىدە پەقەتلا تىلشۇناسلىق جەھەتتە تەتقىقات ئېلىپ بارغان ئەمەس. بىراز بۇرۇن دېگىنىمىزدەك، ھايات كەچۈرمىشلىرىدىن ئۆزىنىڭ ئوقۇتقۇچىلىقنى نەقەدەر سۆيگەنلىكىنى ھېس قىلغىنىمىزدەك، ئوخشاش ۋاقىت ئىچىدە يەنە ئەدەبىيات نەزەرىيىلىرى، تارىخىي تىلشۇناسلىق، سېلىشتۇرما تىلشۇناسلىق، ئۇنىڭدىن كېيىن پەقەت بىزنىڭ تىلىمىز ئىچىدىكى تىلشۇناسلىق سېلىشتۇرما ئەمەس، بەلكى قېرىنداش تۈركىي تىللارنى سېلىشتۇرۇش، ئۇنىڭدىن باشقا تاتار ئەدەبىياتى، يەنى ئابدۇللا توقاي قاتارلىق بىر قاتار ئالىملارنىڭ ئەسەرلىرى ئۈستىدە تەتقىقات ئېلىپ بېرىش. ئۇنىڭدىن باشقا يەنە مىللىتىمىزنىڭكى روھىي دۇنياسىنى تېخىمۇ تەرەققىي قىلدۇرۇش ئارزۇسى بىلەن، ئىلھام بېرىش ئارزۇسى بىلەن يۇرتىمىزدا ياشاپ ئۆتكەن ئۇيغۇر مىللىتىمىزدىن ياكى ئۇنىڭدىن بىزدىن باشقا يۇرتىمىزدا ئىز قالدۇرۇپ كەتكەن توخارلاردىن ۋە باشقا مىللەتلەردىن نۇرغۇن ئالىملارنى ئايرىم-ئايرىم تونۇشتۇرۇپ، بىزنىڭكى زېمىنىمىزنىڭ نەقەدەر ئىلىم ھاۋاسىغا تولغان بىر يۇرت ئىكەنلىكىنى ھەر ۋاقىت ئېسىمىزگە سېلىشقا تىرىشىدۇ. بىز يۇرتىمىزدىكى تىلشۇناسلىق ساھەسىدە ئېلىپ بېرىلغان خىزمەتلەردىن سۆز قىلىدىغان بولساق، ئەلۋەتتە، ئىبراھىم مۇتى ئەپەندىمنى ئالدى بىلەن تىلغا ئالىمىز. ئىبراھىم مۇتى ئەپەندىمنى مىرسۇلتان ئەپەندىم ھەر ۋاقىت ئۇستازىم دەپ تىلغا ئالاتتى. ئىبراھىم ئاكا دەيتتى. خۇددى مەھمۇد قەشقىرى مازىرىنى ئېنىقلاش جەريانىدا بىرلىكتە ئىشلىگىنىدەك، كېيىنكى ۋاقىتلاردىمۇ، ئۇنىڭدىن كېيىنكى دەۋرلەردىكى تىل تەتقىقاتلىرىدىمۇ ئۇلار بىرلىكتە ئىشلىدى. مەسىلەن، ئۇلارنىڭ بىرلىكتە يازغان، 90-يىللاردا نەشر قىلغان چاغاتاي تىلى ھەققىدىكى قاراشلىرىمىز سەرلەۋھىلىك مەشھۇر ماقالىسى تىلىمىزنى، يەنى چاغاتاي تىلىنى، كەچۈرسەم، بىزنىڭ جامائەت كىردى. بىراز ئارام تۇرۇڭ. نېمە ئۈچۈن ئۇيغۇر تىلىنىڭ داۋامى دەيدىغانلىقىمىزنى، بىر ئۆتكۈنچى دەۋر دەيدىغانلىقىمىز ھەققىدە يېتەرلىك ئىسپاتلار بىلەن بىزنى قايىل قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇستازنىڭ يەنە بىر كۆڭۈل بۆلگەن ئىشى، ئۇيغۇر تىلى دىيالېكتلىرىنى چوقۇم ھەر ۋاقىتتا قەرەللىك، ئاز دېگەندە 10 يىلدا بىر قېتىم ئومۇميۈزلۈك تەكشۈرۈش پىكرىنى يېڭىلاپ تۇراتتى. بىز ئائىلە يېقىنلىقىمىز ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلىدىن بىر نەچچە قېتىم كۆرۈشۈش پۇرسەتلىرىگە ئىگە بولغان، ئۆيلىرىگە يوقلاپ بارغان چېغىمىزدا، يەنى 2007-يىللار ئەتراپىدا نەچچە قېتىم سۆھبەتلىشىش پۇرسىتىگە ئىگە بولغانتۇق. شۇ ۋاقىتتىمۇ بىزگە داۋاملىق ئۆزىمىزنىڭ باشقا تىللارنى، باشقا يەردىكى مەدەنىيەتنى ئۆگىنىشنى ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ تىلىنى، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى ياخشى بىلىش بىلەن ھەر قايسى جايلارغا بېرىپ، مۇمكىن قەدەر يۇرتىمىزدىكى تىل، دىيالېكت ئەھۋاللىرىنى، شېۋە ئەھۋاللىرىنى تەكشۈرۈشىمىزگە ئىلھام بەرگەن ئىدى. بىزنىڭ بۇ ئىشلارنى قىلىشىمىزنىمۇ خۇددى باشقا دۆلەتلەردە مەدەنىيەت ئۆگەنگەندەك، ئۇ دۆلەتتىكى تەجرىبىلەرنى ئىگىلىگەندەك مۇھىم ئىش دەپ قاراشنى ئېسىمىزگە سالغان ئىدى. مەن بىر قېتىملىق سۆھبىتىمىزدە بىز ئۆگىنىۋاتقان تىلنىڭ، يەنى گېرمان تىلىنىڭ نەقەدەر قىيىن ئىكەنلىكىنى، بۇ تىلنى ئۆگىنىشنىڭكى بەلكىم ئۆمۈر بويى يېتىپ بولغىلى بولمايدىغان بىر ئارزۇ بولۇپ قالىدىغانلىقىنى تىلغا ئالغىنىمدا، ماڭا كۈلۈپ تۇرۇپ شۇنداق تەسەللى بەرگەن ئىدى. ئېسىڭىزدە بولسۇن، سىزنىڭ ئۇ تىلدىنمۇ قەدىمىي، ئۇ تىلدىنمۇ كۆپ مىراسلارنى دۇنياغا قالدۇرۇپ كەتكەن ياكى ياشاۋاتقان بىر تىلىڭىز بار. سىز بۇ تىلىڭىز بىلەن پەخىرلىنىپ ياشاۋېرىڭ، دېگەن ئىدى. ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭكى بىز پەخىرلىنىپ يەنە تىلغا ئالىدىغان بىر ئارتۇقچىلىقى، ئۆمرىنىڭكى پۈتۈن جەريانىدا ھېچقاچان رەقىبسىز بولغانلىقى، يەنى مىللىتىمىزنىڭكى زىيالىيلىرىنىڭ بىرلىكىنى قوغدىغانلىقى، ئىلھاملاندۇرغانلىقى، نۇرغۇن ئىشلارنى ئۇلار بىلەن بىرلىكتە قىلىپ، ئۇلارنىڭكى باشقىلارغىمۇ بىرلىك، ئىتتىپاقلىقنى ئۆگىتىشىگە سەۋەبچى بولۇشى ئىدى. مەسىلەن، دىققەت قىلىدىغان بولساق، ئەينى ۋاقىتتا 1940-يىللاردىن بۇرۇن ئۈرۈمچىدىكى چوڭ زىيالىيلىرىمىزدىن ئابدۇلئەزىز چىڭگىزخان داموللام قاتارلىقلار بىلەن يېقىن مۇناسىۋەت ئورنىتىپ، ئۇلارنىڭ تەتقىقاتلىرىغا ھېسداشلىق قىلغان ۋە ياردەم بەرگەن بولسا، قوللىغان بولسا، كېيىنكى ۋاقىتلاردا بۇ خىزمىتىنى داۋاملاشتۇرىدۇ. مەسىلەن، ئۆتكۈر ئەپەندىم بىلەن بىرلىشىپ، ئەينى ۋاقىتتا ئۆزلىرى بىرلىكتە تۈزگەن ۋە ھازىرغىچە تۈزۈلگەن كىتابلارنىڭ ئىچىدە، تارىخ كىتابلىرىنىڭ ئىچىدە ئاتالغۇلارنى رەسمىي ئۇيغۇرچە ئاتاش مۇمكىنچىلىكىنى بىزگە تەقدىم قىلغان شىنجاڭنىڭ قىسقىچە تارىخى نامىدىكى ئۈچ قىسىملىق كىتابنىڭ بىرىنچى قىسمىنى ئۆتكۈر ئەپەندىم بىلەن بىرلىكتە تەرجىمە قىلىدۇ. بۇ كىتاب. مەن بۇ كىتابنى سىلەرگە تەۋسىيە قىلىمەن. ئىسمىدىن قورقۇپ كېتىشىڭلار ھاجەتسىز. بۇ كىتابتىكى نۇرغۇن ئاتالغۇلار باشقا بىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭ كۆپ قىسمى يېزىۋاتقان ئەسەرلىرىدىمۇ داۋاملىق باشقا مىللەتنىڭ تىللىرىدا مۇھىم ئاتالغۇلارنى ئاتاشقا ئادەتلىنىپ كەتكەن، لېكىن بۇ كىتابتا ھەقىقەتەن ئۇيغۇرچە ئاتاشقا بىزنى ئىلھاملاندۇردى ۋە ئۈلگە خاراكتېرلىك، بۇ ساھەدىكى ئۈلگە خاراكتېرلىك بىر ئەسەر. ئۇنىڭدىن باشقا، بىراز بۇرۇن دەپ ئۆتكىنىمىزدەك، چاغاتاي تىلى ساھەسىدە نۇرسۇلتان ئوسمان ئەپەندى بىلەن بىرلىشىپ، چاغاتاي ئۇيغۇر تىلى ھەققىدىكى قاراشلىرىمىز ناملىق چوڭ ھەجىملىك ئەسىرى بىلەن چاغاتاي تىلىنىڭكى، چاغاتاي تىل تەتقىقاتى ۋە چاغاتاي تىلىنىڭ ئورنى ھەققىدە، چاغاتاي تىلىنىڭ ئۇيغۇر تىلى بىلەن بولغان مۇناسىۋىتى ھەققىدە ناھايىتى تەۋرەنمەس ئىسپاتلار بىلەن بىزنى تەمىنلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىز ئىبراھىم مۇتى ئەپەندىمدىن ئۆگىنىشكە تېگىشلىك يەنە بىر مۇھىم ئالاھىدىلىك، ئەلۋەتتە، بۇ ئالىمنىڭ ھەر نەرسىنى ئۆز ئورنىغا بېرىپ ئۆگىنىش دېگەن شوئار ئىدى. مەن 2000-يىلنىڭ باشلىرىدا بىر قېتىم ئۈرۈمچىگە بارغان سەپىرىمدە ئۇنىۋېرسىتېتتا بىر ماگىستىرلىق ئىمتىھانىنىڭ، ئىمتىھانغا گۇۋاچى بولۇشقا مۇيەسسەر بولدۇم. ئۇ ۋاقىتتا نيۇرۇجى ئەپەندىنىڭ ئىككى ئوقۇغۇچىسى قەدىمكى ئۇيغۇر تىلىدىن ئوقۇش پۈتتۈرۈپتىكەن. شۇ جەرياندا شۇ يەردە دېگەنتى، ئىبراھىم مۇتى ئەپەندىمنى تەكلىپ قىپتىكەن. شۇ يەردە سۆز قىلىپ، قەدىمكى ئۇيغۇر تىلىنى ئۆگىنىشنىڭكى جەننىتى يۇرتىمىزدا. باشقا يەردىن ئىزدەش ھاجەتسىز. قەدىمكى ئۇيغۇر تىلىنى پىششىق ئۆگىنىش ئۈچۈن ئالدى بىلەن يۇرتىمىزدىكى مەۋجۇت تىلىمىزنى، دىيالېكتلىرىمىزنى، شېۋىلىرىمىزنى پىششىق ئۆگىنىشىمىز كېرەك. بىز بۇنىڭدىن ئۆمۈر بويى بەھرىلىنىمىز، دېگەن ئىدى. ۋە قەدىمكى دەۋردىكى نۇرغۇن ئالىملىرىمىزنىڭكى ئەينى ۋاقىتتىكى تىل ۋە تىل مۇھىتىنى ئۆگىنىش ئۈچۈن، يەنى بۇددىزم دەۋرىدە بۇددا دىنىنىڭ مەركىزى بولغان ھىندىستانغا بېرىپ ئوقۇپ كەلگەنلىكلىرىنى ئۇ ئوقۇش پۈتتۈرگەن ئوقۇغۇچىلارغا ئەسلەتكەن ئىدى. ئابلەت ئەپەندىم، خۇلاسىلامسىز؟ خوش، مەن ئەسلىدە كۆپ تەييارلىق قىلدىم دەپ ئويلىغان ئىدىم، لېكىن ئويلىغانلىرىمنىڭ ھەممىسىنى ئېسىڭلارغا سېلىپ بولالمايدىغان تۇرىمەن، ئەيىب بۇيرۇمايسىلەر. مەن پەقەت ئاخىرىدا خۇلاسە سۈپىتىدە يەنە بىر نەچچە نەرسىنى دەپ قويماقچىمەن. يەنى بىز ئەينى ۋاقىتتا تونۇشقان، بىلىشكەن ۋە بۇنىڭدىن پەخىرلەنگەن بۇ ئۇستازلىرىمىزنىڭكى بۈگۈن ئارىمىزدا يوق ئىكەنلىكىنى ئېسىمىزگە ئالغان بۇ مىنۇتلاردا، ئەلۋەتتە، بۈگۈنكى تىل شارائىتىمىز، تىل تەتقىقات ئىشلىرىمىز قانداق بولۇۋاتىدۇ دېگەن سوئالنى ئۆزىمىزگە قويىمىز. بۇ كېيىنكى ۋاقىتلاردا، مەن بۇنى بۈگۈن دەپ قويغۇم كېلىدۇ، بۇ كېيىنكى ۋاقىتلاردا ئۇيغۇر تىلىنىڭ ئىملاسى، تەلەپپۇزى، ئېلىپبەسى ۋە تەتقىقاتى قاتارلىق نۇرغۇن ساھەلەردە ھەر خىل تالاش-تارتىشلار بولۇۋاتىدۇ. ئەمەلىيەتتە بۇ تالاش-تارتىشلارنى، بۇ ئېلىپبەنى، بۇ ئىملانى ئوتتۇرىغا قويغان ئۇستازلىرىمىزمۇ ئەلۋەتتە ياخشى بىلەتتى. ئەگەر سىزلەر ۋاقتىڭىزلا چىقسا، ئىبراھىم مۇتى ئەپەندىمنىڭ بۇ ئەسەرلەر، ماقالىلەر توپلىمىدىن تىلىمىزدا ساقلىنىۋاتقان مەسىلىلەر دېگەن قىسىمنى ئوقۇيدىغان بولساق، بۇ ماقالىنى ئوقۇيدىغان بولساق، بىزنىڭ بۇ يەردە نېمە ئۈچۈن ئىملا، نېمە ئۈچۈن ئېلىپبە ۋە گىرامماتىكا قاتارلىق، مورفولوگىيە قاتارلىق جەھەتلەردە تالاش-تارتىش قىلىدىغانلىقىمىزنى ۋە بۇنى قانداق ھەل قىلىشىمىزنىڭ، ھەل قىلىش مۇمكىنچىلىكى بارلىقىنى شۇ يەردىن كۆرۈۋالالايمىز. ئاخىرىدا مەن بىر سۆز بىلەن ئۆزۈمنىڭكى بۈگۈنكى دوكلاتنى خۇلاسىلاشنى ئارزۇ قىلىمەن. بىزنىڭكى تىلىمىزنىڭ تەرەققىياتى ئۆزىمىزنىڭ تىرىشىپ ئۆگىنىشى بىلەن بىرلىكتە، مىللىتىمىزدىكى ھەر ساھە ئەربابلىرىمىزنىڭ، تەتقىقاتچىلىرىمىزنىڭ ئىتتىپاقلىقى ۋە بىرلىكىگە باغلىق. ئەگەر بىز بىرلىكنى قوغدىيالايدىغان ئىكەنمىز، تىلىمىزنى مەڭگۈ ساقلاپ قالالايمىز. بىرلىكىمىز مەڭگۈ بىزگە يار بولسۇن. رەھمەت سىلەرگە. كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. يەنە بىر ئۇيغۇر تىلى ئاشىقى، مائارىپچى، تىلشۇناس زىيالىيمىز، ھۆرمەتكە سازاۋەر ئۇستاز ئىبراھىم مۇتىنىڭ ھاياتى ناھايىتى ياخشى خۇلاسىلاندى. ناھايىتى ياخشى تونۇشتۇرۇپ بەردىڭىز، ئابلەت ئەپەندىم. كۆپ رەھمەت. بۇ ئۇستازلارنىڭ ھاياتىغا قارايدىغان بولساق، قىيىنچىلىقلارغا باش ئەگمەيدىغان قەيسەر روھىنى كۆرىمىز. بۇ بىزنىڭكى ياشلارنىڭ، بولۇپمۇ ياشلارنىڭكى، ھازىر خەلقىمىزنىڭكى بېشىغا كەلگەن ناھايىتىمۇ چوڭ بىر ئاپەت، مۇشۇ جەرياندىمۇ بىزنىڭكى مۇشۇ يېڭىلمەس، مۇشۇ قەيسەر ئىرادىسىنى ئۆگىنىشىمىز، بۇلارنىڭكى مۇشۇ روھىغا ۋارىسلىق قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. ھەقىقەتەن، ئابلەت ئەپەندىم دەپ كەتكەنگە ئوخشاش، بىرلىك ناھايىتى مۇھىم. بۇرۇنقى زىيالىيلىرىمىز مۈرىنى مۈرىگە تىرەپ، شۇ قىيىنچىلىق يىللاردا بىللە ئىش قىلغانىكەن. بىزمۇ يەنە مۇشۇ بىرلىشىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. چېچىلىپ كەتسەك يەنە بولمايدۇ. ئەمدى تىل بىلەن ئەدەبىيات ھەر زامان قېرىنداش، قوشماقلا. ئەمدى ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتىدا چاقنىغان بىر يۇلتۇز زوردۇن سابىر ھەققىدە مەلۇمات بەرگۈچى راھىلە قەشقىرى، سۇنۇم ماۋزۇسى يازغۇچى زوردۇن سابىرنىڭ ھاياتى ۋە ئەسەرلىرى. قېنى، راھىلە خانىم، مەرھەمەت، سۆز سىزدە. رەھمەت. ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭلارگە ھۆرمەت بىلەن سالام يوللايمەن. مەن بۈگۈن بىزنىڭ قىممەتلىك يازغۇچىلىرىمىزدىن بىرى بولغان، ھاياتىنى خۇددى ئابدۇرېھىم ئۆتكۈلگە ئوخشاش ۋە ئىسمىنى بۇ قىسقا ۋاقىتقا سىغدۇرالمايدىغان نۇرغۇن، نۇرغۇن يازغۇچىلىرىمىزغا ئوخشاش ھاياتىنى ئۇيغۇرلارنىڭ كەلگۈسى ئۈچۈن ئاتىغان كىشىدىن بىرىدۇر. بىرسى، يەنى زوردۇن سابىر. زوردۇن سابىرنىڭ ھاياتى، ھايات ھېكايىسى قانداق دەپ قارىغان ۋاقتىمىزدا شۇلارنى كۆرەلەيمىز. 1937-يىلى تۇغۇلغان. بۇ 1937-يىلى ھەقىقەتەن، ئابىيام ئالىمجان بالام دەپ ئۆتتى. بىزنىڭ ۋەتىنىمىزدە ناھايىتى ئېغىر پالاكەتلەر بولۇۋاتقان ۋاقىت. گەرچە بۇ پالاكەتلەرنىڭ ھېچ تۈگىگىنى يوق. ئارىدا بەلكىم 3-5 يىل، ئەڭ كۆپ بىر 10 يىل سەل ئىنسانلار نەپەس ئېلىۋالغاندەك بولغان بىلەن، بۇ پالاكەتلەر بىرىنىڭ ئارقىدىن بىرى داۋام قىلىۋاتىدۇ. مۇشۇ بىر قىيىن ئەھۋاللار بولۇۋاتقان ۋاقىتتا غۇلجىدا تۇغۇلغان. دادىسىنىڭ ئىسمى سابىر ئەپەندى، ئانىسىنىڭ ئىسمى ئانارخان. 1942-يىلدا ئانىسى تۈگەپ كېتىدۇ. بۇ ئۇيغۇر ئەدەبىياتىدا يازغۇچى، شائىر دەپ نۇرغۇن كىشىلەرنىڭ ھاياتىنى تەتقىق قىلغان ۋاقتىمىزدا دائىم شۇنى كۆرىمىز. ئىنسانلارنىڭ ھاياتى ھەرگىز راھەت بىر ئەھۋالدا ئۆتمىگەن. بۇنىڭغا پەقەت بىزنىڭ يازغۇچىلىرىمىز ئەمەس، تىلشۇناسلىرىمىزمۇ، شۇنىڭ ئىچىدە ئابىيام، بىزنىڭ قىممەتلىك ئۇستازلىرىمىز دەپ ئۆتتى. بۇنى بىز پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ھاياتىدا كۆرەلەيمىز، بۇ قىيىنچىلىق مەزگىللەرنى. كىچىك ۋاقتىدا ئانىسى تۈگەپ كەتتى. 46-يىلدا باشلانغۇچ مەكتەپكە باشلىدى. مەھەللىدە 3-سىنىپتىن كېيىنكى 4-سىنىپ بولمىغىنى ئۈچۈن، ئوقۇتقۇچىسى زامانىدىن ئەپەندىنىڭ ياردىمى بىلەن ئارائۆستەڭ مەھەللىسىدە ئوتتۇرا مەكتەپتە ئوقۇشقا باشلىدى. 1951-52-يىللاردا غۇلجىدىكى ئىلى مەكتەپ ئىسىملىك مەكتەپتە، 53-54-يىللىرى گىمنازىيەدە، 55-57-يىللىرى ئەخمەتجان قاسىمى ئىسىملىك ئىلى دارىلمۇئەللىمىن ئوقۇتقۇچى يېتىشتۈرۈلگەن مەكتەپتە ئوقۇيدۇ. 1957-يىلدىن 60-يىلغىچە لەنجۇدا غەربىي شىمال مىللەتلەر ئىنستىتۇتىدا ئوقۇيدۇ. مەدەنىيەت زور ئىنقىلابى دېگەن قالايمىقانچىلىقتا 1964-يىلدىن 1971-يىلغىچە ئۆزىنىڭ مەھەللىسىدە تۇرىدۇ دەپ بەزى ماتېرىياللاردا شۇنداق يېزىقلىق. ئەلۋەتتە، بۇ راھەت ئۆيدە ئۇخلاپ تۇرغان بىر ئەھۋال ئەمەس. بۇ يىللاردا قانچىلىك ئېغىر ئەھۋاللارنىڭ بېشىدىن، خەلقنىڭ بېشىدىن ئۆتكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. كېيىن غۇلجا شەھەرلىك ئىككىنچى ئوتتۇرا مەكتەپتە ئوقۇتقۇچى بولۇپ ئىشلەيدۇ. 1972-يىلدا غۇلجىدا يازغۇچىلار جەمئىيىتى قۇرۇلۇپ، ئەسلىدە بۇ يازغۇچىلار جەمئىيىتى ئۈرۈمچىدە شىنجاڭ يازغۇچىلار جەمئىيىتى دەپ قۇرۇلغان، ئۇنىڭ شۆبىسى. ۋە زوردۇن سابىر بۇ جەمئىيەتتە خىزمەت قىلىشقا باشلايدۇ. بۇلارنىڭ خىزمىتى ئۇيغۇرچە ئەسەرلەرنى خىتايچىغا تەرجىمە قىلىش يېڭى باشلىغان ۋاقىتتا. بۇ ئىشنى قىلىدىغان ئادەم لازىم دەپ، چۈنكى ھەر قېتىملىق قالايمىقانچىلىقتا زىيالىيلار، يېتىشكەن زىيالىيلار زەربىگە ئۇچرىغاندىكىن، دەرھال ئىشنى قىلىدىغان ئادەم تېپىشمۇ قىيىن. زوردۇن سابىرنى تېپىپ ۋە زوردۇن سابىرنى بۇ ئىش ئۈچۈن ئەكېلىدۇ. شۇنىڭ بىلەن يازغۇچىلار جەمئىيىتىدىكى خىزمىتى باشلايدۇ. بۇ يەردە ھەم بىر ياقتىن ئەسەرلىرىنى يېزىشقا داۋام قىلىدۇ. زاتەن ئەسەرلىرىنى بۇ 1970تىن كېيىن يازغان ئەمەس، ئۇندىن بۇرۇن يازغان ئەسەرلىرى بار. بۇ ۋاقىتتا يازغان ئەسەرلىرىگە تاغ كەينىگە ئۆتكەندە، گۆھەرنىڭ بەختى، دوستۇمنىڭ تارىخى، 10-سىنىپنى ئەمدى تۈگەتتىم، سەھەرچى قاتارلىق ئەسەرلىرىنى مىسال قىلىپ كۆرسىتىشىمىز مۇمكىن. ئۇيغۇرلارنىڭ ئەدەبىياتىدا رۇس ئەدەبىياتىنىڭ تەسىرى كۆرۈلىدۇ. بۇ رۇسلار بىلەن قوشنا بولۇشنىڭ تېشىدا رۇسلارنىڭ باشقۇرۇشىدا بولغان، رۇسلارنىڭ ئىشغالىيىتىدە بولغان تۈرك خەلقلىرىدىن ئۆزبېكلەرنىڭ، قازاقلارنىڭ، تاتارلارنىڭ، ئۇنىڭدىن باشقا بۇ رۇسلارنىڭ باشقۇرۇۋاتقان يەرلىرىدىكى ئۇيغۇرلارنىڭ ئەڭ كۆپ ئەسەرلىرى بىزنىڭ ۋەتىنىمىزگە كۆپ كىرگەن. شۇ مۇناسىۋەت بىلەن رۇس يازغۇچىلارنىڭ ئەسەرلىرى بىلەنمۇ تونۇشقان. 1956-يىلدا يېزا ھاياتىنى تېما قىلغان بىر دراما يازغان. بۇ درامىسى مەھەللىدە سەھنىدە كۆرسىتىلگەنلىكى يېزىلىدۇ بەزى ماتېرىياللاردا. 79-يىلدا ئۈرۈمچىگە بېرىپ، يازغۇچىلار جەمئىيىتىدە ئىشلەشكە باشلايدۇ. شۇ ياققا چاقىرىپ. ئۇنىڭدىن كېيىن شىنجاڭ خەلق نەشرىياتىدا خىزمەت قىلىشقا باشلايدۇ. تۇنجى رومانىنى 1981-يىلى يازغان ئابرال شاماللىرى ئىسىملىك رومان دەپ كۆرىمىز. زوردۇن سابىرنىڭ يازغان ئەسەرلىرىگە قارايدىغان بولساق، باسقۇچمۇ باسقۇچ مۇكەممەللەشتىكىنى كۆرىمىز. بۇ تۇنجى رومان بولۇش سۈپىتى بىلەن شۇ ۋاقىتتىكى شارائىتتا ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بىر رومان. ئەمما بۇ كېيىن يازىدىغان ئەسەرلىرى ئۈچۈن بىر باساماق، بىر باسقۇچ دېيىشكە بولىدۇ. ئۆزىمۇ شۇنداق دەيدۇ، مەن بۇ روماننى يازمىغان بولسام، كېيىنكى ئەسەرلىرىم بەلكى ئۇنچىلىك ياخشى بولۇپ كېتىشى ناتايىنتى دەپ. بۇ ئەسەرگە قارايدىغان بولساق ۋە بۇنىڭدىن بۇرۇن يازغان ھېكايىلىرىگە ئىجتىمائىي رېئالىزم دېگەن بىر ئېقىمغا تەۋە ئەسەرلەر بولغىنىنى كۆرىمىز. بۇ ئىجتىمائىي رېئالىزم دېگەن نېمە دېگەن ۋاقىتتا، بۇ سوۋېتلار ئىتتىپاقىنىڭ يۈرۈتكەن پولىتىكاسىمۇ شۇنداق. خىتايلارنىڭ سوتسىيال ئالدىغا چىقىرىپ تۇرۇپ، سوتسىيالىزم جەمئىيىتىدە سەنئەت سەنئەت ئۈچۈن ئەمەس، سەنئەت خەلق ئۈچۈن دېگەن شوئارنى ئوتتۇرىغا قويۇپ، ئوتتۇرىغا چىقارغان بىر ئېقىمى بۇ. ئىدېئولوگىيە جەھەتتىن خەلقنىڭ مىللىي بولغان نەرسىلىرىدىن ئۇزاقلاشتۇرۇپ، بۇنى سوتسىيالىستىك بىر جەمئىيەت قۇرۇش ئۈچۈن ھەممە ئادەمنىڭ ئىشلەيدىغان، ھېچ نەرسىگە قارشى پىكىر قىلمايدىغان، يېڭىدىن شەكىللەنگەن بىر جەمئىيەت ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن قىلغان بىر ئىش. يەنى ئەدەبىياتقا، سەنئەتكە ئەپ كەلگەن بىر ئېقىم. بۇ ئەسەرلەرنى بىز شۇ ئېقىمدا يېزىلغان ئەسەرلەر بولغانلىقىنى كۆرىمىز. نېمە دەپ بۇنداق ئەسەرلەر ئوتتۇرىغا چىقىدۇ؟ چۈنكى بۇ مەجبۇرىي. بۇنى باشقا نەرسە يازالمايسەن. ۋە دەۋر بۇنى تەلەپ قىلىدۇ. ھاياتتا قېلىش ئۈچۈن بەزىلىرى بۇنى يازىدۇ. بەزى يازغۇچى، شائىرلار. بەزى يازغۇچى، شائىرلار مەجبۇر قالغىنى ئۈچۈن بۇنى يېزىش بىلەن بىللە باشقا ئەسەرلەرنىمۇ يازىدۇ، ئەمما ئۇلار ئېلان قىلىنمايدۇ. بۇنى نۇرغۇن يازغۇچىلارنىڭ شېئىرلىرىدە، ئەسەرلىرىدە كۆرىمىز. كېيىنكى ۋاقىتلاردا 1980دىن كېيىن بىراز بېسىم يېنىكلىگەن ۋاقىتتا ئېلان قىلىدۇ. بۇ ئۇيغۇر ئەدەبىياتىدا 1949دىن 1980، 85لەرگىچە داۋام قىلغان بىر ئېقىم. بۇ ئېقىمدا دېھقانلارنىڭ ھاياتى، ئەمگەك قىلىشنىڭ ناھايىتى شەرەپلىك ئىش ئىكەنلىكى. ئەسلىدە ئەمگەك قىلىش ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى شەرەپلىك. ئۇيغۇرلار بوش ئولتۇرغاننى، ئاشۇنداق بىزنىڭ ماقال تەمسىللىرىمىزمۇ بارغۇ، ئۆزۈڭنى خار قىلغۇچە كۈچۈڭنى خار قىل دەيدىغان. يەنى ئىشلەشنى، ئەمگەك قىلىشنى ھېچبىر زامان ياخشى كۆرمەيدىغان بىر ئەھۋال يوق. ئەمما بۇ يەردىكى ئەمگەك ئۆزىنى، ئۆزىنىڭ ئائىلىسىنى، ئۆزىنىڭ خەلقىنى كۆزدە تۇتۇپ قىلغان ئەمگەك ئەمەس، سوتسىيالىزم قۇرۇش ئۈچۈن قىلىنغان ئەمگەك. بۇنىڭ شەرەپلىك بىر ئىش بولغانلىقىنى ۋە شۇنداق قىلىش كېرەكلىكىنى تەشۋىق قىلىپ ئوتتۇرىغا چىققان ئەسەرلەر. ئۇنىڭدىن كېيىن بۇ ئېقىمدا يېزىلغان ئەسەرلەرنىڭ ناھايىتى مۇھىم، ئۇيغۇرلار ئۈچۈن پايدىلىق بولغان بىر تەرىپى شۇ ۋاقىتتىكى ھەقىقىي ھاياتنى، ھاياتنىڭ قانداق بولغانلىقىنى بىزگە كۆرسىتىپ بېرىدۇ. رومانتىزم، فانتازىيە دېگەندەك ئەسەرلەردە بىز بەلكى بۇنى كۆرەلمەيمىز، ئەمما بىز ئۆزىمىزدىن چوڭلارنىڭ، بىزدىن بۇرۇنقى ئەۋلادلارنىڭ بىزگە ئېيتىپ بەرگەنلىرى بەلكى پەقەت بىزنىڭ ئەتراپىمىزدىكى كىشىلەرنىڭ ئېيتىپ بەرگەنلىرى بولىدۇ، ئۆزىمىزنىڭ ئائىلىمىزنىڭ. باشقا شەھەردىكى، ۋەتىنىمىزنىڭ باشقا جايلىرىدىكى، مەسىلەن، شەھەردە چوڭ بولغان بىرسى ئۈچۈن يېزىلاردىكى تۇرمۇش قانداقتى، يېزىدا چوڭ بولغان بىرسى ئۈچۈن شەھەردىكى تۇرمۇش قانداقتى شۇ ۋاقىتلاردا دېگەن ۋاقتىدا، بۇ ئىجتىمائىي رېئالىزم ئېقىمىدىكى ئەسەرلەر بىزگە ھەممە نەرسىنى ناھايىتى ئوچۇق بىر شەكىلدە كۆرسىتىپ بېرىدۇ. نېمىلەر ياشاندى، قانداق ئېغىر كۈنلەرنى ئۆتكۈزدى بىزنىڭ خەلقىمىز، بۇلارنى بىزگە كۆرسىتىپ بېرىدىغان ئەسەرلەر بۇلار. بۇ ئەسەرلەرنىڭكى، بۇ ئېقىمدا، ئىجتىمائىي رېئالىزم ئېقىمىدا يېزىلىشنىڭ بۇ ئېقىمنى ئوتتۇرىغا چىقارغانلار ئۈچۈن ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكى ئېنىق. چۈنكى ئىجتىمائىي بىر يېڭىدىن پەيدا بولۇش دېيىشكە بولىدىغان بىر ئەھۋال، يەنى خەلقنى يېڭىدىن قۇرۇپ چىقىش، خەلقنىڭ ئىدىيىسىنى يېڭىدىن قۇرۇپ چىقىش، خەلقنىڭ ئىدېئولوگىيىسىنى يېڭىدىن قۇرۇپ چىقىش. شۇنىڭغا بۇ تۈر ئەسەرلەرنىڭ بىز ئۈچۈن ئەھمىيىتى، بىز شۇ ۋاقتىدا نېمىلەر بولغانلىقىنى كۆرەلەيمىز، ئەمما قارشى تەرەپ، ئەسلىدە قارايدىغان بولساق، بىزنى يىلتىزىمىزدىن ئۆزگەرتىشكە ھەرىكەت قىلغانلىقىنى كۆرەلەيمىز. ئەمما ئۆزگەردىمۇ، بىز ئۇنى زوردۇن سابىرنىڭ ئەسەرلىرىنى ئۆرنەك قىلىپ قاراپ باقايلى. يەنە قايتىدىن ھاياتىغا قايتساق، 1989 ۋە 1990 يىللىرى ئارىسىدا زوردۇن سابىرنىڭ ھاياتىنىڭ بۇ 10 يىلى ناھايىتى مول ھوسۇللۇق ئۆتكەن يىللار بولغانلىقىنى كۆرەلەيمىز. بۇ يىللاردا مەكىتكە بېرىپ، مەكىت قاتارلىق باشقا جايلارمۇ بار، غۇلجا، تۇرپان، نۇرغۇن ئىزدىنىشلەردە بولغان. يېزا ھاياتلىرىنىڭ، يېزىلارغا بېرىپ، يېزا ھاياتى بىلەن تېخىمۇ يېقىندىن تونۇشقان. ئەسەرلىرىگە بۇ ئەھۋاللارنى تېما قىلىپ ئىشلەش ئۈچۈن دېھقانلارنىڭ ھېس-تۇيغۇلىرىنى، ئىستەكلىرىنى، ئۈمىدلىرىنى، مىجەز-خۇلقىنى، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى، بەلكى ئۆزى شۇ مۇھىتنىڭ ئىچىدە چوڭ بولغان، ئەمما يەنىدە بۇلارنى تېخىمۇ يېقىندىن، ھەقىقەتەن بىر يازغۇچى بولۇش سۈپىتى بىلەن تونۇلغان، پىشقان قەلىمى بىر يازغۇچى بولۇش سۈپىتى بىلەن بۇلارنى ئەدەبىي ئەسەرلىرىدە ئىپادىلەش ئۈچۈن شۇ كۆز بىلەن قاراش نىيىتىدە تەتقىقاتلارنى ئېلىپ بارغان، بېرىپ، ئىزدىنىپ. ۋە بۇ ئىزدىنىشلىرىنىڭ نەتىجىسىدە دولان ياشلىرى، ئۇنتۇمايمەن گۈلسارە، ئېھ توپىلىق يول، بۈركۈت قاتارلىق پوۋېست ۋە ھېكايىلەرنى يېزىپ چىقتى. بۇ ئەسەرلىرى ناھايىتى قىممەتلىك، ئۇيغۇر ئەدەبىياتىغا ئۆلمەس ئەسەرلەر دەپ نام بېرىدىغان ئەسەرلەرنى ئېلىپ كەلدى. بۇ ھېكايىلەرنىڭ ئىچىدە، ھېكايە ۋە پوۋېستلارنىڭ ئىچىدە دولان ياشلىرى دېگەن ھېكايىسى مەن مىسال قىلىپ بۇنى تونۇشتۇرىمەن. بۇ دولان ياشلىرى ھېكايىسىنىڭكى باش قەھرىمىنى، باش قەھرىمان ھېكايىدىكى كەنجى. بۇ ھېكايىدە تىلغا ئېلىنغان تېما مەدەنىيەت سورۇ ئىنقىلابى. ھېكايىدە بېرىشنى، يازغۇچىنىڭ بىزگە بېرىشنى توغرا تاپقان ئۇچۇر شۇ دەۋرنىڭ قۇربانى بولۇش. يەنى بىر ياشنىڭ، كەنجىنىڭ ماڭقۇرت بولۇپ يېتىلىشى ۋە مۇشۇ ماڭقۇرت خاراكتېر ئارقىلىق ئىجتىمائىي ۋە مەدەنىيەت جەھەتتىكى پەرقلىق بىر ھالەتكە كېلىش، يەنى خەلقنىڭ مەدەنىيەت زور ئىنقىلابى دەپ ئاتالغان بۇ ھەرىكەتتىن كېيىن شۇ دەۋردە يېتىشكەن ياشلارنىڭ قانداق بىر ئۆزگىرىشلەرنى ھاسىل قىلغانلىقى ئىدىيىسىدە، ئىدېئولوگىيىسىدە، بۇنى بىزگە كۆرسىتىپ بېرىشنى ئىستىگەن يازار. بۇ يەردە بىز باش قەھرىمان كەنجىنىڭ پاجىئەسىنى كۆرىمىز. بۇ پاجىئە نېمە دېگەن ۋاقىتتا، بۇ پاجىئە مەدەنىيەت زور ئىنقىلابى دېگەن ئاپەتلىك يىللاردا چوڭ بولغان بالا، بىر ياش بالا، مۇشۇ يىللاردا ئوتتۇرىغا چىققان شوئارلارنىڭ، ئىدىيەلەرنىڭ تەسىرىدە ئۆزىنىڭ مىللىتىنىڭ مەدەنىيىتىگە ناھايىتى ئۆچ بولۇپ، ئۇنى ياخشى كۆرمەيدىغان بولۇپ يېتىشىپ چىقىدۇ. بۇ كەنجىنىڭ پاجىئەسى. نېمىشقا پاجىئەسى؟ چۈنكى كەنجى ئىدېئولوگىيە جەھەتتىن ئۆزگەردى، ئەمما پۈتۈن خەلق ئۆزگەرمىدى. ئۇنىڭ كېيىنكى ھاياتىدا بۇ ئىدېئولوگىيەلىك ئۆزگىرىش ئۇنى ناھايىتى قىيىن، ئازابلىق كۈنلەرگە مۇپتىلا قىلىدۇ. شۇنىڭ بىلەن يازغۇچى بۇ ھېكايىدە بىزگە بۇ خەلقنىڭ بېشىغا كەلگەن بالايىئاپەتلىك يىللار مەلۇم ئىنسانلارنى ئۆزگەرتىپ، ئىدېئولوگىيىسىگە تەسىر قىلغان بىلەن پۈتۈن خەلقنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋېتەلمەيدۇ دېمەكچى ئەسلىدە. ۋە بۇ ھېكايە شۇ مەقسەت بىلەن يېزىلغان. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېكايە ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ۋە ئۇيغۇر ئەدەبىياتىدا ئۆلمەس بىر ھېكايە بولۇپ، ئۆزىنىڭ يېرىنى ئالغان. بۇ كەنجىنىڭ پاجىئەسىدە كىيىملەرمۇ ھەتتا كونىچىلىق، قالاقلىق دەپ قارىلىدۇ. كىيگەن كىيىملەرگىمۇ، چۈنكى بۇنىڭ ئىدىيىسى ئاشۇنداق چوڭ بولغان ئۇ تۆت كىشىلىك گۇرۇھ ۋاقتىدا. بۇ بۇ يەردە تۆت كىشىلىك گۇرۇھ دېيىشمۇ ئەسلىدە بىزنىڭ ۋەتەندە ئاشۇنداق ئالىمىز ئامال يوق. بۇ پەقەتلا تۆت كىشىلىك گۇرۇھنىڭ گۇناھى ئەمەس. بۇ تۆت كىشىلىك گۇرۇھنىڭكى ۋەقەسى بىزنىڭ ۋەتەندە زىيالىيلارنى، مىللىي بولغان ھەممە نەرسىنى يوقىتىشنى مەقسەت قىلىپ ئېلىپ بېرىلغان. ئۇنىڭ ئۈچۈن ئەسلىدە بىز بىلەن ئالاقىسى يوق، بۇنى ھەممىمىز بىلىمىز. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى بىر-بىرى بىلەن بولغان تەخت تالىشى، تەخت تالىشىش ئۇرۇشى، ئۇنى بىزنىڭ ۋەتىنىمىزدە پۈتۈنلەي مىللىي بولغان ھەممە نەرسىنى يوقىتىش مەقسىتىگە يېتىش ئۈچۈن بىر ۋاسىتە قىلىپ قوللانغان، كۆپتۈرۈپ تېخىمۇ. بۇ كەنجى شۇ مۇھىتنىڭ تەسىرىگە ئۇچراپ، ئىدېئولوگىيەلىك جەھەتتىن ۋەيران بولغان بىر ياش. شۇنىڭ ئۈچۈن ئۇ كىيىم-كېچەكلەرگىمۇ بۇ كونا دەپ، كونىچىلىق دەپ، ئۇنى يات كۆرىدۇ. راھىلە خانىم، ۋاقىت. ھە، تامام. يېتىپ كەتتى. ماقۇل. 1-2 مىنۇتتا ئەگەر خۇلاسىلىسىڭىز. رەھمەت. يەنى بۇ يەردە مېنىڭ دېمەكچى بولغىنىم، زوردۇن سابىر دولان ياشلىرى ھېكايىسى ئارقىلىق ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدە، بۇ سىستېمىنىڭ ئىچىدە ئېرىپ كېتىشكە باشلىغان بەزى كىشىلەرنىڭ بولغانلىقىنى، ئەمما بۇنىڭ پۈتۈن خەلقنىڭ ئېرىپ كەتمەسلىكى، ئۆزگىرىپ كەتمەسلىكى سەۋەبىدىن بۇلارنىڭ قۇتقۇزۇۋېلىنغانلىقىدەك بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇ ھېكايىنى مەن داۋامىنى دېمەيمەن ئۇنداق بولسا. ئۇنىڭدىن كېيىن 2008دە ئېلان قىلىنغان ئانا يۇرت رومانى. بۇ بىزنىڭ ۋەتىنىمىزنىڭكى مىللىي قۇتۇلۇش ئۇرۇشى، 1944-يىلدىكى، بىز بۇنى تەسىرىنى ۋە كۈچىنى ئازايتىپ، ئۈچ ۋىلايەت دەپ ئۆگىتىدۇ بىزگە. بۇ ئۈچ ۋىلايەتنىڭ ئىنقىلابى ئەمەس، پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق كۈرىشى بۇ. بىز زوردۇن سابىرنىڭ 2008-يىلى نەشر قىلىنغان ئانا يۇرت دېگەن رومانىنى ئوقۇساق، بۇ ۋەقەلەرنى ناھايىتى ياخشى كۆرەلەيمىز. ۋە بۇ كىتابنىڭ سەككىز قېتىم نەشر قىلىنىشى، مېنىڭ كۆرگىنىم ئەڭ ئاخىرقىسى سەككىزىنچى قېتىملىق نەشر. ئۇنىڭدىن كېيىن نەشر قىلىنغان بولۇشى مۇمكىن، مەن بىلمەيدىغان بولۇشى مۇمكىن. بۇمۇ بىزنىڭ خەلقىمىزنىڭ ئۆزىنىڭ قىممەتلىرىگە قانچىلىك باغلىق، مۇستەقىللىققا بولغان ئارزۇلىرىنىڭ قانچىلىك كۈچلۈكلۈكىنى كۆرسىتىپ بېرىدۇ. خۇلاسىلىگەندە، زوردۇن سابىر ئۆزىنىڭ ھاياتىدا بىر ئۇيغۇرنىڭ پەرزەنتى بولۇش سۈپىتى بىلەن قولىدىن كېلىدىغان ھەممە نەرسىنى قىلىپ، ئۇيغۇرلار ئۈچۈن، ئۇيغۇرلارنىڭ كېلەچىكى ئۈچۈن ئۆزىنىڭ بۇرچىنى ئادا قىلغان بىر يازغۇچى. بۇ يەردە ئۇنى ھۆرمەت بىلەن خاتىرىلەيمەن. كۆپ رەھمەت. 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 ھەقىقەتەن، ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتىدا رېئالىزم ئېقىمىدا ئەسەر يېزىشتا بەزىلەر، شۇ باھالىغۇچىلار تەرىپىدىن دوستويېۋسكىي بىلەن، لېرمونتوف بىلەن ئوخشاش شۇ سەۋىيەدە ئۆزىنىڭ مىللىتىنىڭكى رېئاللىقىنى ئوتتۇرىغا قويغان بىر يازغۇچى دەپ شۇنداق باھا بېرىدۇ. ھەقىقەتەن، ناھايىتى قابىلىيەتلىك، راھىلە خانىم دېگەندەك پىشقان بىر يازغۇچى. ترىلوگىيەسى ئانا يۇرت، ھەممىمىز بىلىمىز، ھەممىمىزنى ھاياجانلاندۇرغان، ئۇيغۇر جەمئىيىتىدە يەنە بىر قېتىم ئويغىنىش، يەنە بىر قېتىم ئەركىنلىككە بولغان ئىنتىلىشىنى مەيدانغا كەلتۈرگەن بىر دولقۇن قوزغىغان ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بىر ئەسەر. بۇ ئەسەرنىڭ مەيلى تىلى بولسۇن، ۋەقەلىكى بولسۇن، ئۇسلۇب جەھەتتىكى ئالاھىدىلىكى بولسۇن، ناھايىتىمۇ زور مۇۋەپپەقىيەتكە ئېرىشكەن ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى نەمۇنە ئەسەرلىرىدىن بىرسى. راھىلە خانىم يازغۇچىمىز ھەققىدە ناھايىتى مۇھىم مەلۇماتلارنى بەردى. كۆپ رەھمەت ئېيتىمەن. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئەمدى، ئاساسەن بىز بۈگۈن مۇتەپەككۇرلىرىمىز ھەققىدە، تۆت مۇتەپەككۇر ھەققىدە بىزنىڭكى ئاكادېمىسىيەنلىرىمىز ناھايىتى ياخشى مەلۇماتلارنى بېرىپ ئۆتتى. ئۇستازلار، ئەگەر خالىساڭلار، بۇ تېمىلار ھەققىدە قوشۇپ قويىدىغان تېمىلار بولسا ياكى مەزمۇنلار بولسا، شۇ مەزمۇن چۈشۈپ قالدى دەيدىغان خىيالىڭلار بولسا، مەرھەمەت. ئۇنداق بولسا، دېمەككى، ناھايىتى ياخشى مەلۇماتلار بېرىلدى. ناھايىتى ياخشى تەييارلىق قىپسىلەر. كۆپ رەھمەت ئېيتىمەن. مەنچىمۇ شۇنداق، يۇقىرىدا ئۇيغۇر مەدەنىيەت تارىخىدا ئۆچمەس تۆھپىلىرى بىلەن خەلقىمىزنىڭ قەلبىدىن ئورۇن ئالغان قىممەتلىك مۇتەپەككۇرلىرىمىز، زىيالىيلىرىمىز بىلەن تونۇشۇپ چىقتۇق. ئۇلارنىڭ ئىش ئىزلىرى ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. ئەلۋەتتە، ھاياتىنى ئۇيغۇر خەلقىنىڭ تەتقىقات ئىشلىرىغا، تارىخىغا، ئەدەبىياتىغا، تىلىغا، مائارىپىغا بېغىشلىغان بۇ ئېسىل كىشىلىرىمىزنى بىر قېتىملىق سۆھبەت يىغىنى بىلەنلا ئۇلارنىڭكى ئارزۇ-ئارمانلىرىنى، ئىلغار پىكىرلىرىنى، ئەسەرلىرىنى، غايىلىرىنى ئاڭلىتىپ بولغىلى بولمايدۇ. بۇ بىر رېئاللىق. ئۇلار ھەققىدە داۋاملىق ئىزدىنىشىمىز كېرەك. ئۇلارنىڭ روھىدىن، ئىش ئىزلىرىدىن مەنىۋى كۈچ ئېلىشىمىز كېرەك. ئۇيغۇر مۇتەپەككۇرلىرىنى خاتىرىلەش مۇھاكىمە يىغىنىنى ئۇيۇشتۇرۇشنىڭ ئاساسلىق مەقسىتىمۇ تارىختا ۋە كۈنىمىزدە ئۆچمەس ئىز قالدۇرغان، قولىغا قەلەم ئالغان ياكى ئەلەم بىلەن ۋەتىنى ۋە مىللىتى ئۈچۈن تىرىشىپ تىرماشقان، ھەتتا بۇ يولدا جانىنى پىدا قىلغان ئۇلۇغ ئەجدادلىرىمىزنىڭ ئىش ئىزلىرىنى تونۇشتۇرۇش ۋە ئۇيغۇر كىملىكى ۋە مەدەنىيىتىنى قوغداش ئېڭىنى ئۆستۈرۈشتە ئۇلاردىن مەنىۋى ئوزۇق ئېلىش، ئۇيغۇر خەلقىنىڭ، بولۇپمۇ ئۇيغۇر ياشلىرىنىڭ مىللىي روھىنى ئويغىتىش ۋە جانلاندۇرۇش. بۇ مەقسەتلىرىمىزگە ئاز بولسىمۇ بۇ پروگراممىلار بىلەن يېتەلىگەن بولساق، بىز خۇرسەن بولغان بولاتتۇق. بۇ ئۇستازلىرىمىزغا مىننەتدارمىز. ئۇلارنى سېغىنىش بىلەن، مىننەتدارلىق بىلەن ئەسلەيمىز. ئەلۋەتتە، ئىزىدىن ماڭىمىز. ئۇلارغا دۇئا قىلىمىز. بۈگۈنكى قەدىرلىك مېھمانلىرىم بۇ ئۇلۇغ كىشىلىرىمىزنىڭ ھاياتىنى ناھايىتى سىستېمىلىق ۋە ئەتراپلىق يورۇتۇپ بەردى. ئۇلارغا سىلەرنىڭ ھۇزۇرۇڭلاردا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. پروگراممىنىڭ مەنپەئەتلىك بولۇشىنى تىلەيمەن. ئېكران ئالدىدىكى سىز كۆرۈرمەنلەرگىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن. ناھايىتى ياخشى پىكىرلەر بىلەن بىزگە ئىلھام بەردىڭلار. ناھايىتى ياخشى تىلەكلىرىڭلارنى يازدىڭلار. كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇنداق بولسا، يەنە بىر ئاكادېمىيە سۆھبىتىدە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت بولۇڭلار. خەير خوش. خەير خوش، رەھمەت. خوش، خەير خوش، رەھمەت. رەھمەت، رەھمەت، خوش. خەير خوش، رەھمەت.